أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب تزويج اليتيمة. يتيم، يتيمة. مانا بۇ يېتىم قىز بالىلارنى ئەرگە بېرىشنىڭكى ھۆكمى ۋە شەكلىنىڭكى بابىدۇر بۇ، دەيدۇ ئەمدى. ئەمدى يېتىم دېگەن، بۇنىڭكى شەرئىي مەنىسى، بۇ يېتىمۇن، يەتىمۇن دەيدۇ ئەنە. يەتىمۇن، يېتىم بالا دېگەن گەپ. يەتىمۇن ئۇنىڭكى جەمئىيسى ياتاما. بۇنىڭكى مۇئەننەسى، يەنى قىز بالىغا ئىشلىتىلسە يەتىمەتۇن، پەئىلەتۇن دېگەندەك مۇشتاقچۇ نېمە قىلىدۇ ئۇ؟ مۇشتاقچۇ بولىدۇ. مانا بۇ يەتىمەتۇن دېگەن گەپ، يەنى شەرئىيدە مەيلى قىز بولسۇن، مەيلى ئوغۇل بولسۇن، ئۇنىڭكى ئاتىسى بولغان كىشى ئۆلۈپ كەتكەن بولسا ياكى يوق بولغان بولسا، بۇ كىشىنىڭكى ئۆزى نېمە دەيمىز؟ ئۇنى، ئۇ بالىنى يېتىم دەيمىز. ئەمدى يېتىم دېگەن شۇ يېتىمنىڭكى شۇ بالاغەت يەتكۈچىلىك بولغان ئارىلىقتىكى ئاش ھالىتىنىڭكى ئۆزىنى يېتىم، يەنى يېتىم بالا، يېتىم قىز دەپ ئاتىلىدۇ. بالاغەتكە يەتكەندىن كېيىن ئۇ يېتىم بالا ئەمەس، ئۇ چوڭ كىشى بولغان بولىدۇ. چوڭ ئادەمگە ئايلىنىپ كېتىدۇ. ئەمدى ئۇ يېتىم بالىنىڭكى ئاپىسى باركەن، ئاپىسى بولسىمۇ، ئۇ ئاتىسى بولمىسا، ئاندىن كېيىن بۇنى نېمە دەيمىز؟ ئۇنى يېتىم دەيمىز. شەرئىيدىكى ھۆكۈمچۇ مانا مۇشۇ. ئەمدى بۇ يەردە يېتىم قىز بالىنىڭكى ئۆزىنى بىز نېمە قىلساق، ئۇنى توي قىلىپ قويۇشنىڭ بابىدۇر دېگىنى. يەنى يېتىم بالىنىڭكى ئۆزى، يەنى ئاتىسى يوق. ئاتىسى يوق بولغاندىن كېيىن، يەنى شۇنداق ئەمدى ھازىر ئۆرپ-ئادەتتە ھەم ئاپىسىمۇ قارايدۇ. ھەم ئاتىسى، ھەم ئاپىسى يوق. ياكى ئاپىسى بولسىمۇ يېتىم. ئۇنىڭغا بىر ئەر كىشى ۋەلىي بولىدىغان گەپ. ئۇنداق بولغاندىن كېيىن شۇ بالىنىڭكى ئۆزى بالاغەت يەتكەن بولسا يا يېتىملىك ھالەتنىڭ ئۆزىدە، مانا بىر كىشىنىڭكى ئۆزىگە مانا ئەرگە بېرىپ قويسا، بۇ قانداق بولىدۇ؟ بەس بولامدۇ، بولمامدۇ، بەس قانداق بولىدۇ؟ مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ ئەمدى. يەنى يېتىملىك ھالەتتە تۇرۇپ، مانا ئەرگە بېرىپ قويسا بولامدۇ؟ يەنى بالاغەت يەتمىگەن ۋاقىت ئۆزىدە ئۇ قىز بالىنىڭكى ئۆزىنى، يېتىم دېگەن نېمە؟ يەنى بالاغەت يەتمىگەن ۋاقىتتىكى ئاش بالىنىڭكى ئۆزىنى نېمە دەيمىز؟ يەنە يېتىم دەيمىز. ئۇنداق بولغاندىن كېيىن بالاغەت يېتىشنىڭكى ئالدىدا، يەنى شۇ قىز بالىنىڭكى ئۆزىنى مۇشۇنداق ئەرگە بېرىپ قويسا بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە؟ باب دەيدۇ ئەمدى. مانا ئاللا تائالانىڭكى، «وإن خفتم ألا تقسطوا في اليتامى فأنكحوا» دېگەن ئاللانىڭكى سۆزىنىڭكى جەھىتىدىن. ئەگەر سىلەر قورقساڭلار، شۇنىڭدىن كېيىن سىلەر ئادالەت قىلالمايدىكەنسىلەر، نېمىدە؟ يېتىم بالىدا. يەنى يېتىم قىز بالىنىڭ ئۆزىدە ئېلىپ قالساڭلار، سىلەر ئۇنى نېمە قىلالمايدىكەنسىلەر؟ ئادالەت قىلالمايدىكەنسىلەر. قانداق؟ يېتىم بالىنىڭ ئۆزى سىلىنىڭكى تەربىيەڭلاردا. تەربىيەڭلاردا بولغاندىن كېيىن ئۇنى ئەمدى ئۆزۈڭ ئالىمەن دېسەڭلار، ئۇ چاغدا نېمە دەيدۇ ئايەتتە؟ مۇشۇنداق، مانا شۇ ھەدىسقا، ئائىشەمنىكى ئېيتقان ھەدىسقا ئاساسەن، ئۇ قىز بالىنىڭكى ئۆزىنى ھەم چىرايلىق، ھەم بۇ قولىدا ئۇ قىز بالىنىڭكى مېلى بار. ئۇنداق بولغاندا بۇ ئادەم قانداق قىلغان گەپ؟ ئۇ ئادەم ئۇ قىز بالىنىڭكى ئۆزىنى ئىككىنچى بىر ئادەمگە بېرىپ قالسا، مېھرى دېگەن يا ئانچە پۇل، مانچە پۇل. ئۇنداق بەرمەسسىلا، ئاپىرىپلا بۇ ئادەم، بۇ كىشىنىڭكى ئۆزى قانداق بولىدۇ ئەمدى ۋەلىنىڭكى، يېتىمنىڭكى ۋەلىسى بولغان ئادەم بۇنى ئېلىۋالىدۇ. مانا مۇشۇنداق ئادالەتسىز قىلىدىغان ئىشنى سىلەر قورقساڭلار، نېمە دەيدۇ ئاللا تائالا؟ «فانكحوا ما طاب لكم من النساء». ئۇنداق بولغاندىن كېيىن سىلەر مانا مۇشۇ يېتىم قىز بالىدىن باشقا بولغان ئاياللارنى ئېلىڭلار. ئىككى ئالامسىلەر، ئۈچ ئالامسىلەر، تۆتنى ئالامسىلەر، ئالساڭلارچۇ بولىدۇ، دېدى ئاللا تائالا. مانا ئاللا تائالا مۇشۇنداق دېگەن بولغاندىكىن، ما يەردە ئەمدى يېتىم قىزلارنىڭكى ھەققىدە سىلەر ئادالەت قىلالمىساڭلار، باشقىسىنى ئېلىڭلار دېگەندىكىن، يەنى يېتىم قىزنى ئالىمەن دېگەن ۋاقىت ئۆزىدە سىلەر ئادالەت قىلالمايدىكەنسەن. يەنى نېمە دېگەن گەپ؟ بالاغەت يەتمىگەن ۋاقىت ئۆزىدە ئاشۇنداق توي قىلىپ قويسا نېمە بولىدىكەن؟ ئۇ دۇرۇسچۇ بولىدىكەن. چۈنكى ئاللا تائالا يېتىم قىزلارنى سىلەر ئالىمەن دېگەن ۋاقىت ئۆزىدە ئادالەت، يەنى مېھرى بېرىشتە ئادىل قىلالمايدىكەنسىلەر. ئۇنىڭدىن قورقىدىكەنسىلەر. ئۇنداق بولسا دېگەندىكىن، يەنى بۇ ئايەتتىن چىقتىكى، يەنى يېتىم ھالەتتە تۇرۇپ، بالاغەت يەتمىگەن ھالەتتە تۇرۇپ، ئاشۇنداق بىر ئادەمگە بەرسە نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇسكەن، دەيدۇ ئەمدى. بۇ يەردە بۇ بەرسە بولىدىكەن دېگەن گەپنىڭ ئۆزىدىن، بۇ شۇنداق قىلىش كېرەك، ئۇنداق قىلمىسا بولمايدۇ دېمەكچى ئەمەس. ئەگەر شۇنداق بىر ئىش بولۇپ قالسا دېگەن گەپ. ئەگەر ئۇنداق بولماي تارتىپ قالسا، يېتىم قىز بالىنىڭكى ئۆزىنى، مەسىلەن، بالاغەت يەتكەندىن كېيىن، ئۆز ئىشىنى ئۆزى قىلغاندىن كېيىن، ئۇنىڭغا مەسلىھەت سېلىش ئارقىلىق، مانا مۇنداق قىلسا، ئۇمۇ نېمە ئۇ؟ ياخشى. ئەمدى يەنە بىر گەپ. وإذا قال للولي زوجني فلانة دەپتۇ. ئۇنىڭدىن كېيىن فمكث ساعة. ئەمدى بىر ئادەم دەپتۇ، ئۇ ئادەم ۋەلىي بولغان بىر ئادەمگە دەپتۇ. يەنى ئۆزىنىڭكى يەنە قىزىغا ئىگە بولغان، يا ئۆزىنىڭ قىزى ئىكەن، يا بېقىۋالغان بىر قىزى باركەن، ئۇ ئادەمدە ئىگىدارچىلىق قىلىدىغان. مانا مۇشۇ ئادەمگە بىر ئادەم توي قىلماقچى بولغان ئادەم شۇنداق دەپتۇ. نېمە دەپتۇ؟ زوجني فلانة. ماڭا پالان خېنىمنى بەرگىن. ماڭا توي قىلىپ، نىكاھ قىلىپ بەرگىن، شۇ قىزىڭنى ياكى ئىگە چىققان قىزىڭ ئۆزىنى ماڭا بەرگىن دەپتۇ. يەنى جۈپ قىلىپ قويغىن، جۈپلاپ قويغىن دېگەن بولسا، تۇرۇپ بۇ ئادەم تۇرۇپتۇ 1 سائەتتەك، يەنى ئازراق بىر ۋاقىت تۇرۇپتۇ. بۇ يەردە سائەت دېگەنلىكتىن بىزنىڭكى ئۆرپ-ئادەتتە ھازىر ئىشلىتىۋاتقان 60 مىنۇت ئەمەس. بۇ سائەت بۇ ھەدىس ۋە قۇرئاندا دېگەن سائەت كىچىككىنە بىر ۋاقىت دېگەن گەپ. ۋاقىت. ئۇ ئادەم شۇ گەپنى دەپ ۋەلىغا ئازراق تۇرۇپتۇ. ياكى ئۇ ئادەم دەپتۇ، ما معك دەپتۇ، ۋەلى بولغان ئادەم. ھە، ياكى ۋەلى بولغان دەپتىكىن، ۋاي پالانى خانىمنى ماڭا بەرسىلىگەن بىر توي قىلىپ قويغان بولسا، مەن بىر تەلەپ قىلىپ كەلدىم، تەكلىپ قىلىپ دېگەندە، ئۇ ئادەم يا ئازراق تۇرۇپتۇ، ياكى ئۇ ۋەلى دەپتىكىن، سەن بىلەن، سېنىڭ نېمەڭ بار؟ ئۇ قىزنى بەرسەم، تويلۇق قىلغۇدەك مۇشۇنداق بىر نەرسەڭ بارمۇ يوقمۇ؟ دەپتۇ. دېگەندىن كېيىن ئۇ ئادەم نېمە دەپتۇ؟ توي تەكلىپ قىلغان ئادەم، ۋاي، مەندە دېگەن مانداق، مانداق، مانداق نەرسە بار، دەپتۇ. ياكى ھەر ئىككىلىسى تۇرۇپتۇ. مۇشۇ گەپنى ئازراق دېۋېتىپ، يەنى ئاخىرىدىلا دېمەي، ئازراق دېم قىپتۇ، لەبىسە، لەبىسە تۇرۇپتۇ. ئاندىن كېيىن، ئۇندىن كېيىن ۋەلى بولغان ئادەم دەپتىكى، زەۋۋەجتۇكەھا دەپتۇ. ئاندىن كېيىن ئۇ ئادەم ۋەلى بولغان ئادەم دەپتىكى، مېنى ئەمىسە ئۇنداق بولسا مەن جۈپلىدىم، بەردىم مەن، نىكاھ قىلىپ بەردىم مەن ساڭا، بۇ قىز بالىنى بەردىم دەپ مۇشۇنداق بەرسە، بۇ نىكاھ نېمە ئۇ؟ دۇرۇس. دەيدۇ. ئەمدى بۇ گەپ بۇ يەردە دېيىشىچە، نىكاھنىڭكى ئۆزى مۇھىم بىر نەرسە بولغاندىكىن، قىز ئوغۇلنىڭكى ئەر ئايالنىڭ ئوتتۇرىسىدىكى ئىش بولغاندىكىن، شۇ نىكاھنىڭكى قىلغان مەجلىسنىڭكى ئۆزىدە جەزمەن ئارىلىققا بىر نەرسە كىرمەي، جەزمەن ئالدىڭىزمۇ ئالدىم، تەگدىڭىزمۇ تەگدىم، مۇشۇنداقچۇ بولۇشچۇ كېرەك. مۇشۇنداقچۇ بولۇش كېرەك. بۇنىڭكى مەجلىسى نېمە ئۇ؟ مەجلىس ئىتتىھادۇل مەجلىس دەپ نېمە قىلىدۇ؟ ئاتىلىدۇ. ئاتالغاندىن كېيىن ئۇ چاغدا مۇشۇنداق بولۇش كېرەك. لېكىن ھازىرقىدا مۇشۇنداق بولۇپ قالسا، بىر ئادەم دەپتىكى بىر يەرگە كىرىپ، ۋاي سىلى بىر ياكى، سىلىنىڭكى بىر قىز بالا بېقىپلا، ياكى بولمىسا سىلىنىڭ قىزلىرى باركەن، ماڭا بەرگەن بولسىكىنە، مۇشۇنداق تەكلىپ قىلىپ كەلدىم دەپتۇ. دېگەندىن كېيىن ئۇ ئادەم دەپتىكى، يا ئازراق تۇرۇپتۇ. ئادەم ئۆز ئىشىنى قىلىپ. يا ئادەم دەپتىكى ئارىلىقتا، ۋاي بەردىم دېمەي، ۋاي ماقۇل دېمەي، ۋاي پۇللىرى بارمۇ؟ قانداق توي قىلغۇدەك بىر نەرسىلىرى بارمۇ؟ دەپتۇ. ئۇنداق قىلغان بولسىمۇ، ئاخىرىدا نېمە دەپتۇ؟ دەپ ئۇنىڭدىن كېيىن، ئاۋۇ ماڭا بەرسىلە دېگەندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن ئا ئادەم دەپتىكى، ۋەلى بولغان دەپ، ھا، بوپتۇ، ئەمىسە ئۇنداق بولسا، بۇ ساڭا مەن ئۇنى بەردىم دەپتۇ. بەردىم دېسە، بۇنىڭ بىلەن نىكاھ چېكىلىپ قالىدۇ. ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا ھېلىقى گەپ كىرىش ئارقىلىق، يەنە بۇ يەردە ئىجاب ۋە قوبۇلدىن ئىبارەت بولغان ئىككى تەرەپنىڭكى ئوتتۇرىسىغا ئايرىم ئاشۇنداق بىر نەرسە كىرىپ قالسىمۇ، مۇشۇنچىلىك بىر نەرسە يا ۋاقىت كىرىپ قالسىمۇ، دەرھال تۇتۇشۇپ ئارقا-ئارقىدا دېمەي، مۇشۇنداق دېسىمۇ نېمە ئۇ نىكاھچۇ دۇرۇس بولىدۇ. ياكى ئا ئادەم ئا گەپنى دەپ ھەر ئىككىسى بىر ئىشنى قىلىپ يا بىردەم تۇرۇپ قېپتۇ. تۇرۇپ قالغاندىن كېيىن ئويلىشىپ يا نېمە قىلىپ، شۇنىڭ بىلەن ئاندىكى بۇ ئادەم، ھا، بوپتۇ، مەن قىزنى بەردىم دېگەن بولسا، ئۇ چاغدا بۇ دۇرۇس بولدىكى، ئارقىدىن بۇ ئادەم، ھە، بەردىم دېسە بولدى. بەردىم دېسە بولدىكى، ئارقىدىن يەنە ئالدىم دېمىسىمۇچۇ بولىدۇ دەيدۇ. بۇچۇ بولۇۋېرىدۇ دەيدۇ. فيه سهل عن النبي صلى الله عليه وسلم. مانا بۇ مەزمۇندا سەھل ئىبن سەئد رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن نېمە بار؟ رىۋايەتچۇ بار. مانا بۇ ئادەم رىۋايەت قىلغان ھەدىسنىڭ ئۆزىدە ئەنە مەشھۇر. يەنى مەشھۇر بىر ھەدىس شۇ ئۇ. شۇ ھەدىس بولغاندىن كېيىن، شۇنىڭدىمۇ ئاندىن كېيىن نېمە بولغان بولدى ئۇ؟ مانا شۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن رىۋايەت قىلغان بىر نېمە بار، ئۇنىڭدا ھەدىسچۇ بار. يەنى ئۇ ھەدىس قاۋۇ، شۇ ھېلىقى بىر ئايال پەيغەمبەر ئەلەيھىسسالامغا قېلىشقا، ۋاي، مەن ئۆزۈمنى ھەدىيە قىلدىم ساڭا، سوۋغا قىلدىم دېگەندىن كېيىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام بىردەم تۇرىدۇ. يا ئايزى قاراپ، يا ئۇ ئايالغا قاراپ، بىردەم تۇرۇپ ئويلىنىپ چوق تۇرىدۇ. ئۇ ۋاقىت ئۆتۈپ كېتىدۇ. ئۆتۈپ كەتكەندىن كېيىن يەنە بىر ئادەم قوپۇپ نېمە قىلىدۇ؟ يا رەسۇلاللا، ئۇنداق بولسا سىلەر ئۈچۈن ھاجەت بولمىسا ماڭا ئېلىپ بەرسىلە دەيدۇ. ماڭا ئېلىپ بەرسىلە دېگەندىن كېيىن، ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدىكى، ئۇنىڭغا ساڭا نېمە بار؟ توي قىلىدىغان نەرسە دېگەندىن كېيىن، ۋاي، مەن ھېچنېمە يوق. ئەمدى باشقا ئوخشىمايدىغان رىۋايەتلەرنى. ھە، ئۇنىڭدا مەندە ئاغدەك بىر نەرسە يوق، ئىشتىنىمدە باشقا بىر نەرسە يوق. ماڭ ئۆيگە بېرىپ كەل. ئۆيۈڭدە بىر نەرسە بارمىكىن، ئەگەر مۇشۇ تۆمۈردىن ياسالغان بىر ئۈزۈك بولسىمۇ ئېلىپ كەل دېگەن، ۋاي يا رەسۇلاللا، مەن ئېلىپ كەلمىدىم، ۋاي يوقكەن دېگەندىن كېيىن، ئەمىسە قۇرئان بارمۇ دېگەندىن كېيىن، ھە دېگەندىن كېيىن، قۇرئانغا مەن سېنى نىكاھ قىلدىم دېدى. دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئايال ئۆزىنى تاپشۇردى. تاپشۇرغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاندىن كېيىن ما ئادەمگە بەرمەكچى، پەيغەمبەر ئەلەيھىسسالام تاپشۇرغان ۋەكىل، ۋەلى بولدى يەنى. ۋەلى بولغاندىن كېيىن، مانا بۇ سەۋەبتىن ئاندىن كېيىن ئارىلىق جىق گەپ يېتىپ كەتتى، ئۇ ئادەم ئۆيگە بېرىپ كەلدى، مۇشۇنداق گەپ، ئاندىن كېيىن مەن بەردىم دېدى. بەردىم دېدى. دېگەندىن كېيىن مۇشۇنداق جىق ۋاقىت ئۆتۈپ كەتتى. ئۆتۈپ كەتسىمۇ ئازراق ۋاقىت، بۇنى نېمە بولىدۇ؟ دۇرۇسچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. ئىبنى شىھاب رەھمەتۇللا ئەلەيھى رىۋايەت قىلىدۇ، قىلىنىدۇ، دېدى بۇ ئادەم. خەۋەر بەردى ماڭا ئۇرۋەت زۇبەير. شۇنداق دەپ جەزمەن بۇ ئۇرۋە سورىدى، بۇ ئۇرۋە ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھادىن دېدى ئۇ ئۇرۋە ئائىشەمگە، يا ئۇممەتا، ناھايىتى يېقىملىق دېگەن گەپ. يا ئۇممەتا ياكى بولمايدۇ. بىر ئادەم ئۇ ھېلىقى، ئاغرىق، ئۇ مۇنداق بولسا، مۇتەپەججىئ دەيدۇ، ئەنە. ئۇ چاغدا ۋاي ئاپا، ۋايجان دېگەندەك بىر گەپ ئەمدى. ھە، بۇ. وإن خفتم ألا تقسطوا في اليتامى دېگەن ئايەتنى، ما ملكت أيمانكم دېگەن ئايەتكىچىلىك. مانا بۇ ئايەتنىڭكى مەنىسى نېمە بۇ؟ نېمە دېگەن گەپ بۇ؟ دەپتۇ. ئەمدى بۇ يەردە ما ئەرەب، ئۆزى ئەرەب. ئەرەب بولغاندىن كېيىن قۇرئاننىڭكى بۇ ئايەتتىكى مەنىسىنى بىلىدۇ. لېكىن بۇنىڭدىن چىققان ھۆكۈم بار. ھۆكۈم نېمە، بۇنى ئۇقمىغان گەپ. شۇڭا قۇرئانى كەرىمنى تەپسىر قىلىشتا جەزمەن مانا ئالدى بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى؟ ئۇنىڭدىكى ساھابىلەر نېمە دەپ تەپسىر قىلدى؟ ئۇنىڭدىكى مەشھۇر مۇپەسسىر ئالىملىرىمىز ئۆزى قانداق دەپ تەپسىر قىلدى دەپ، ھەرقانچە ئالىم بولۇپ كەتسىمۇ، ئۇنىڭغا بىر مۇراجىئەت قىلىۋېتىپ، ئۇنىڭغا قارىۋېتىپ، ئاندىكى قۇرئانى كەرىمنى تەپسىر قىلغان نېمە ئۇ؟ ياخشى. چۈنكى ئۇرۋەت ئىبن زۇبەير، زۇبەير ئىبن ئاۋۋامنىڭكى قىزى دېگەن، نېمە، ئوغلى دېگەن ناھايىتى كاتتا بىر ئالىم. ئالىم بولۇپ تۇرۇپ بۇ ئايەتتىكى، ھە، لۇغىتىنى بىلىدۇ. بىز ئەمدى مانا بۇ ئايەت بىزمۇ بىلىمىز يەنى، ئوقۇۋاتىمىز يەنى. ئەمما بۇنىڭدىن چىققان ھۆكۈم نېمە؟ ھۆكۈم، بۇنىڭدىن ھۆكۈم ئېلىش مەسىلىسى بار. شۇنىڭ بىلەن دېگەندىكى دېدى ئايشە، ھەي، مېنىڭكى سىڭلىمنىڭكى ئوغلى. ما يېتىم قىز بالا بولىدۇ، بۇ ئۆزىنىڭكى ئىگە چىقىدىغان ۋەلىسىنىڭكى قۇچىقىدا، يەنى تەربىيەسى بولىدۇ. شۇنىڭ بىلەن بۇ ئادەم شۇ قىز بالىنىڭكى گۈزەللىك ۋە مېلىغا قىزىقىپ قالىدۇ. ۋاي، ئەمدى بىر ئاۋۇ چىرايلىق قىلىپتۇ بۇ قىز بالا. ئۇنىڭ پۇلى باركەن دەيدۇ. دېگەندىن كېيىن، ۋە ئىرادە قىلىدۇ. بۇ ئادەم شۇكى كەمەيتكەي بۇ قىز بالىنىڭكى نورمالدا باشقا بىر ئادەمگە تەگسە، ئۇنىڭغا بېرىدىغان مېھرىدىن، يەنى نورمالدا شۇ بولۇۋاتقان مېھرىدىن شۇ ئاز بېرىشنى بۇنى ئىرادە قىلىدۇ. ماڭا مەسىلەن، 10 مىڭ، 100، 20 مىڭ بولغان بولسا، مانا 5 مىڭ بەرسەممۇ بولىدۇ، چۈنكى ئىگە چىقىپ بەرسەم بولىدۇ دەپ، ئاشۇنداق نېمە قىلدى؟ ئىرادە قىلدى. شۇ ۋاقىت ئۆزىدە ئاندىن كېيىن قانداق قىلىندى بۇ ئايەتنىڭ مەنىسى؟ بۇ ئايەتنىڭ مەنىسى شۇكى، ئۇلارنى توسۇلدى، ئۇ قىز بالىلارنى، ئۇ تەربىيەلەۋاتقان ئۇ قىز بالىنى ئېلىشنى. ئۇنى نېمە قىلدى؟ ئۇنىڭدىن توستى. ئۇنىچۇ ئالماڭلار. زۇلۇم بولۇپ قالىدۇ، دېدى. زۇلۇمچۇ بولۇپ قالدى، دېدى. لېكىن ئاسانى بولىدۇ شۇكى، ئۇلارغا مانا مېھرىنى تولۇق قىلىشتا نېمە قىلسا، ئادالەت قىلسا. يەنى، ئاشۇ قىز بالا باشقا يەرگە، باشقا ئادەمگە تەگسە، يا شۇنىڭغا ئوخشايدىغان قىز بالىنىڭ ئۆزى نورمالدا شۇ جەمئىيەتتە قانچىلىك بولۇۋاتىدۇ مېھرى؟ ئۇ چاغدا كامىل بېرىدىكەنسەن. ئۇ چاغ بۇنى ئالساڭچۇ بولىدۇ. ۋە بۇيرۇلدى. ئەمدى مۇ يەردە بۇيرۇلدى دېگەن گەپ ئەمدى ساداقاغا ئىشەگە مۇتەئەللىق. ئىشە تۇتاش. ۋە بۇيرۇلدى ئۇلارنى، ئۇ يېتىم قىز بالىلاردىن باشقا ئاياللارنى ئېلىشقا، نىكاھلاپ ئېلىشقا نېمە قىلدى؟ بۇيرۇلدى. ئۇنداق بولغاندىكىن، ئۇ قىز بالىلارنىڭ نىكاھ نېمىسى، تويلۇقىنى تولۇق قىلالمىغاندىكىن، ناقىس قىلىپ قويغاندىكىن، سىز باشقا ئايالنى نېمە قىلىڭلار؟ ئېلىڭلار. دېيىلدى دەپ ئۇلارنى شۇ ئۇنى ئېلىشقا نېمە قىلدى؟ ئۇنىڭدىن توسۇلدى دەيدۇ. دېدى ئائىشە، شۇنىڭ بىلەن ئىنسانلارنىڭ ئۆزى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن بۇ ئىش بولغاندىن كېيىن پەتىۋا سورىدى. ئۇنداق بولسا، بۇ قىز بالا، مەسىلەن، ئاياللارنىڭ ئۆزى ئەر كىشى ۋارىس بولالامدۇ، بولالمامدۇ؟ يەنى ئەر كىشى ئۆلۈپ كەتسە، ئەر كىشىگە نېسى، ئەر كىشى ئۆلۈپ كەتسە، ئۇ ئاياللار قېلىپ قالغان بولسا، ياكى ئايالى، ياكى ئاچا-سىڭىللىرى، يا ئاپىلىرى قېلىپ قالسا، بۇنىڭغا مانا نېمە بېرىمىزمۇ، مىراس بېرىمىزمۇ، بەرمەيمىزمۇ دەپ بۇنى نېمە قىلدى، بۇنى سورالدى. سورالغاندىن كېيىن، بۇنىڭدىكى شۇڭا ئاللا تائالا چۈشىدى، تۆۋەنكى ئايەتتىن كېيىن، «ۋە يەستەپتۇنەكە فىننىسا» دېگەن بۇ ئايەتچۇ چۈشتى. بۇ يەردە. بۇلار سەندىن ئاياللار ھەققىدە بۇنىڭكى مىراس قانداق قىلىمىز دېگەن ئايەت نېمە قىلدى؟ بۇ يەردە پەتىۋا سورايدۇ دېگەن بۇ ئايەت چۈشىدۇ. ئاندىن كېيىن بۇ ئايەتمۇ شۇ، «ۋە تەرغەبۇنە» دېگەن ئايەت. شۇڭا ئاللا تائالا ئەززە ۋە جەل ئۇلارغا مۇشۇ ئايەتتە شۇنداق دەپ چۈشىدىكى، جەزمەن يېتىم قىز بالا قاچانكى بولسا، ئۇ مال ۋە گۈزەللىكنى ئىگە بولغان بولسا، قىزىقىدىلار، ئۇلار ئۇنى، ئۇ قىز بالىنى ئېلىشقا نېمە قىلىدۇ؟ ئۇنى، ئۇ قىز بالىنى ئېلىشقا قىزىقىدۇ. ۋە ئۇنى ئېلىشقا ۋە ئۇ قىز بالىنى ئۆزىگە ئېلىپ، ئۆزىگە نىسبەت بېرىشكە، ۋاي، پالان ئادەمنىڭكى ئايالى ئىكەن دېگەنكەن نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭغىچۇ قىزىقىدۇ. ۋە ساداق. ساداق دېگەن نېمە؟ يەنى مېھرى. يەنى مېھرىنىڭكى ئۆزىنى تولۇق بېرىشكە نېمە قىلىدۇ؟ قىزىقىدۇ. ئەمدى شۇ ۋاقىت ئۆزىدە ئۇنى ئالساڭ بولىدۇ دېگەن گەپ بار ئايەتنىڭ مەنىسىدە. ئەمدى قاچانكى بۇ ئادەم شۇ قىز بالىدىن نېمە قىلىدىكەن؟ يۈز ئۆرۈيدىكەن. قاچانكى مانا ئۇ ئادەم، ئۇ قىز بالىنىڭ ئۆزى نېمە ئىكەن؟ مەرغۇبەن ئەنھاكەن. يۈز ئۆرۈلگۈچى ئىكەن. نېمىسىدە؟ مېلى ئاز بولغانلىق جەھىتىدىن ۋە گۈزەلچۇ بولمىغانلىق جەھىتىدىن. مانا مۇشۇنداق بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ قىز بالا نېمە ئىكەن؟ ئۇ چاغدا يۈز ئۆرۈيدىغان مۇشۇنداق ئىكەن. ئۇ چاغدا قانداق قىلىدۇ ئۇلار؟ ئۇ قىز بالىنى تەرك ئېتىپ ئالمايدۇ. ۋاي، پۇلۇمۇ يوق، ئۆزى سەت، نېمە قىلارمەن دەپ ئالمايدۇ. ۋە ئالىدىلار ئۇلار، بۇ ئاياللاردىن بۇنىڭ باشقىسىنى ئالىدۇ. ئاندىن كېيىن مۇشۇنداق بولغاندا دەيدۇ ئاشۇ. قانداقكى، مانا قانداقكى، ئۇلارنى مانا نېمە قىلىدۇ؟ تەرك ئېتىدۇ. ئۇ قىز بالىلارنى، ئۇ قىز بالا يۈز ئۆرۈگەن ۋاقتى ئۆزىدە ئۇنى تەرك ئېتىدۇ. ئۇنداق بولغان ئۆزىدە ئۇلار ئۈچۈن ئۇ قىز بالىلارنى نېمە يوق ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ ئۇ قىز بالىلارنى ئېلىش يوق، قاچانكى مانا ئۇ قىز بالىلاردىن نېمە قىلسا، قىزىقسا. سىز سەترەك مېلى يوق بولۇپ قالغان ۋاقتىدا قىزىقمىغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە سىزمۇ ئەمدى گۈزەل بولغان ۋاقتىدا سىز ئۇ چاغنىڭ ئۆزىدە، مېھرىنىڭ ئۆزىنى بەرمەيمەن دەپ قىلسىڭىز، ئۇنىمۇچۇ ئالماڭ. باشقىسىچۇ ئېلىڭ، دەيدۇ. مەگەر شۇكى، ئۇلار شۇ قىز بالا ئۈچۈن مانا ئادالەت قىلغان، يەنى مېھرى ئىشتا ۋە ئۇلارغا ئۆزىنىڭكى، شۇ قىز بالىنىڭكى ئەڭ مېھرىدىن تولۇق بىر ساداقىتىنى، يەنى مېھرىنى ئۇنىچۇ بەرگەن. ئۇ چاغىڭىزدا ئالسىڭىزچۇ بولىدۇ، بولمىسىچۇ بولمايدۇ دېگەن نېمە ئۇ گەپ دەپتۇ ئەمدى. يەنى دېمەك، ئىمام بۇخارىي بۇ يېتىم قىز بالىنى توي قىلىپ قويۇشقا بولامدۇ، بولمامدۇ دېگەن بابنىڭ ئۆزىدە بۇ ھەدىسنى كەلتۈرۈشى. يەنى بۇ ئايەتتىمۇ شۇ ھەم ئايشەمۇ شۇنداق دېدى. بۇ يېتىم قىز بالا دېدى. يەنى يېتىم قىز بالا دېگەننىڭ ئۆزى، يەنى بالاغەت يەتمىگەن ۋاقىتنىڭ ئۆزىدىكى قىز بالىنىڭ گېپى بۇ. بالاغەت يەتمىگەن قىز بالىنىڭ ئۆزىنى مانا بىر ئادەم، ئۆزىنىڭ ۋەلىسى، ئەگەر ئۇ قىز بالىنىڭ ئۆزىگە مانا، نېمىدە، مانا مېھرى ھەققىنى بېرىش نېمىسىنىڭ ئۆزىدە تولۇق قىلالىسا، ئۇ چاغدا بۇنى ئالىدۇ. بالاغەت يەتمىسىمۇ. ئەمدى ئەگەر تولۇق قىلالمىسا، باشقىسى ئالىدۇ دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن بۇ ئايەتتە ھەم بۇ ھەدىستىن بۇ گەپ چىقىدۇ. بۇ يەردە ئەمدى بالاغەت يەتمىگەن ۋاقتىدا قانداق ئالىدۇ؟ ئەمدى ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە ياشاپ، ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە، ئۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئەنە بىزنىڭكى كونا زامانلارنىڭ ئۆزىدە ئاشۇنداق كىچىك-كىچىك تۇرۇپ، قىز ئوغۇللارنى ئاشۇنداق نىكاھلاپ قويىدىغان، ئاندىن كېيىن بىر مەزگىلدىكى بالاغەت يەتكەندىكى بۇ يەرگە ئەكېلىپ، ئاندىن كېيىن ئۆي تۇتۇپ بېرىدىغان ئىش بار. شۇ ئاڭلايتتۇق ئەنە، ئاشۇنداق قىپتۇ، مۇنداق قىپتۇ دەپ. بۇ بىر نورمال بىر ئىش. ئەمدى يېتىم قىز بالىنىڭ ئۆزى، مەسىلەن، بالاغەت يەتمەپتۇ، ئۇ چاغنىڭ ئۆزى بۇ ئادەم ئېپتۇ دەپلا، ئەكېلىپلا بىر ئۆيدە ياتىدىغان ئىش يوق. ئۇ ئادەم، ئادەم. سىز ئۇ ئادەملەر، سىز ھازىرقى دەۋرىڭىزدە ياشاپ تۇرۇپ، سىز شۇنى ئويلىغان بولسىڭىز، ئۇ ئادەملەر ئاللىماقاچان سىزدىن نەچچە يۈز ھەسسە ناھايىتى ياخشى ئادەملەر ئۇ. ياخشى ئادەملەر، ئۇ ئاللىماقاچان قانداق بولىدىغان ئۇنى ئۇقىدۇ. ئۇنى ئۇقىدۇ. ئەمما مەن ئالدىنقى دەرسىمىز دېگەندەك، مەن ئاشۇنداق بولۇپ، بىكار ئۇ يەر بۇ يەر كېتىپ قالمىسۇن، مۇنداق بىر نىكاھ قىلىپ قوياي. ھامان ئالىدىغان بولغاندىن كېيىن، دەپ مۇنداق بىر ئالىدىغان بىر ئىش شۇ ئادەت ئەمدى بۇ. ئادەت. ھازىر دەيدىكى، قىز بالا تۇرۇپ، كىچىككىنە بالاغەت يەتمىگەن قىز بالا قانداق ئالسا قانداق؟ ئالسا ھازىرقى دەۋرىمىزدە سىزنىڭ چۈشەنچىگە ئالسىڭىز بولمايدۇ. چۈنكى سىزنىڭ چۈشەنچىڭىز بۇنداق خىلدىكى چۈشەنچىنىڭ ئۆزىنى سىز ما قۇرئانى كەرىم، يەنى ئىسلام دىنىدىن باشقا بىر يەردە ئېلىپ كەلدىڭىز. يەنى ئۇ پىكىر نەدىن كەلدى؟ مۇشۇنداق دىنسىز، ئىسلام دىنىغا ئۆچ، ئىسلام دىنىنى ياخشى كۆرمەيدىغان، مانا ئىسلامنى ياخشى كۆرمەيدىغان، مۇسۇلماننى ياخشى كۆرمەيدىغان كىشىلەرنىڭ ئۆزى قانداقكى مۇشۇ ئىسلام دىنىدا ۋە مۇسۇلمانلارنىڭ ئۆزىدە ئەيىب باركى دەپ ئىزدەپ يۈرىدىغان مۇناپىق، خائىن، مۇشۇ كىشىلەردىن نېمە قىلغان دۈشمەن، مۇشۇ كىشىلەرنىڭكى پىكرىدىن تەسىرلىنىپ دەۋاتقان گەپ. بولمىسا ئۇ گەپنى قىلمىسا نەدىن ئۇقىدۇ؟ نەدىن ئۇقىدۇ؟ مانا نەچچە يۈز يىل ياخشى شۇنداق ئىش بولۇپ، ئاشۇنداق توي قىلىپ، مانا نەسىل قالدۇرۇپ، بالاغەت يەتكەن بىر يەرگە كېلىپ، ئاندىن كېيىن مۇشۇ ئىنسانلار يەر شارىدا مانا ھازىر 8 مىليارد ئىنسان كەلدى. شۇ ئىش بىلەن كەلدى. بۇ بىر بابتۇر. قاچانكى دېسە خاتىپ. قاچانكى دېسە تەكلىپ، يەنى، مەن ئالاي سىزنى دەپ نىشانلىغان، نىشانلىماقچى بولغان ئادەم يا تەكلىپ بەرمەكچى بولغان ئادەم دەپتۇ. خاتىپ دېگەن گەپ، خەتەبە يەختىبۇ، خاتىپ دەيدۇ، يەنى گەپ قىلدى ئىككىنچى ئادەمگە دېگەن گەپ. بۇ گەپنىڭكى، يەنى كەللەمە قالە بىلەن ئوخشىماسلىقى، ما خەتەبە دەپ كەلگەن بولسا، ئۇ چاغدا خەتەبە يەختىبۇ، خەتەبە يەختۇبۇ دەپ ئىككى خىل كېلىدۇ. ئىككى خىل كېلىشنىڭ ئۆزى، بىرسى خەتەبە تۆۋەندىمۇ كېلىدۇ. بىرسى بۇ ئادەمنىڭ ئۆزى سۆز قىلدى، ئالاھىدە سۆز قىلدى، ناھايىتى مۇبالىغە دېگەن گەپ بولىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ خىتاب قىلدى، يەنى خۇتبە ئوقۇدى دېگەن مەنىدە شۇ كېلىدۇ. يەنى جۈمەدە، بايرام نېمىدە، بايرام نامازلىرىدا ۋە ئۇ يەر بۇ يەردە تەبلىغ قىلىش جەريانىدا مۇشۇنداق ئالاھىدە مۇبالىغە قىلىپ، يەنى بالاغەتلىك گەپ قىلدى، قاراتتى، ئىنسانلارغا گەپنى قىلىپ قاراتتى دېگەن گەپ بولىدۇ. بۇنىڭكى، ئۇنىڭكى ئاندىن كېيىن ئىسمى نېمە كېلىدۇ؟ ئاندىن كېيىن خۇتبە. خۇتبە، يەنى خانىڭكى پەش بىلەنچۇ كېلىدۇ. شۇڭا خۇتبە ئوقۇدى دەيمىز. ئەمدى ئۇنىڭكى يەنە بىرسى بولغان خەتەبە يەختىبۇ كەلگەن ۋاقىت ئۆزىدە بۇنىڭكى مەسەل نېمىسى، ئىسمىسى نېمە چىقىدۇ؟ خىتبەت. خىتبەتۇن دەپ كېلىدۇ. بۇ مەخسۇس بىر ئوغۇل ئەر كىشىنىڭكى ئۆزى قىز بالىغا يا قىز بالىنىڭ ۋەلىسىغا مەن تەكلىپ بېرىدۇ. ۋاي، مەن سىزنىڭ قىزىڭىزنى ئالاي دېگەن، بېرەمسىز دەپ ئادەم قويۇپ يا ئۆزى دەپ مۇنداق قىلىدۇ. بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ خاتىپ، يەنى خىتبە دەيمىز. خىتبە دېگەن گەپنىڭ ئۆزى، ئۇ نېمە بولغان؟ ئۇ ئەر كىشى ئۇ قىز بالىغا تەكلىپ بەرگەن، سۆز ئاچقان، سۆز دېگەن، مەن پەقەت سىزنى نىكاھ قىلىپ ئالاي دېگەن سۆز دېگەن نېمىدە مەنىدە بولىدۇ. ئەمدى بۇ يەردە خاتىپ، يەنى خاتىپ بولغان ئادەمنىڭ ئۆزى، يەنى شۇ قىز بالىغا لايىق سۆز تاشلىغان، سۆز قاراتقان ئادەم دەپتىكى، ۋەلى بولغان، قىز بالىنىڭكى ئىگىسى بولغان ئادەم دەپتىكىن، زەۋۋىجنى پۇلانەتە دەپتۇ. ماڭا پالان خېنىمنى بەرگەن بولسىدىكىن ھە، دەپتۇ. ئەمدى بۇ يەردە، ئەمدى ئۇ كىتاب مۇشۇنداق يېزىلىدۇ، ئەمما ئوتتۇرىدا بىر ئەلچى مەسىلىسى بار. ئۇ ئەلچى دېگەن ئۆزى ئەلچى قىلامدۇ، قىلمامدۇ، يا ئۆزى بىۋاسىتە دەمدۇ، ئۇ بىر ئىش ئەمەس. ئۇ بۇ ئۆزىنىڭ ئۆرپ-ئادەتتىكى بىر ئىش. ئىشقىلىپ، ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە قىز بولغاندىكى قىزنىڭكى ئىگىسىگە بولماقچى بولغان ئادەمنىڭ ئۆزى يا ئەلچى قىلىپ، يا ئۆزى بىۋاسىتە دەپ مۇشۇنداق قىلىدىغان ئادەت. ئەمدى شۇنداق دەپتۇ. پالان خېنىم ماڭا بەرگەن بولسا ئىكەن دەپتۇ. دېگەندىكىن دەپتۇ ئۇ ئادەم، قەد زەۋۋەجتۇكە بىكەزا ۋە كەزاكى دەپتۇ. جەزمەن مەن ساڭا نېمە قىلدىم؟ بەردىم مەن بۇ قىزنى پالانى پالانچىغا مانچىغا مانچە پۇلغا بەردىم دەپتۇ. دېگەن بولسا، ئۇ چاغدا نىكاھ نېمە بولىدۇ؟ دۇرۇس بولىدۇ. نىكاھ نېمە دۇرۇس؟ ئارقىدىن، ۋاي، ماڭا بەرگەن بولسىكىن دېگەندىكىن ئادەم بولدى. مانچە پۇلغا مەن مېھرى ھەققىنى مانچە پۇل ئالسام مەن بەردىم دېگەندىكىن، ئارقىدىن ئادەم قوپۇپ، ۋاي، مەن يەنە ئالدىم دەپ تەكرار ئۇ گەپنى دېمىسىمۇ، شۇ ئەر-ئايال بولۇپ قالدى دەيدۇ. ۋە ئەگەر چەتتىكى دېمىسىمۇ، ئۇ ئادەم ئەرگە، ئەمدى، مانچە پۇل بەردىم دەپ، مانچە پۇلغا بەردىم بۇ قىزىمنى ياكى ئىگە چىققان قىزنى دەپ، ئۇ ئادەم ئەرگە دېمىسىمۇ، يا رازى بولدۇڭمۇ ياكى قوبۇل قىلدىڭ دەپ ئىككىنچى قاتا دېمىسىمۇ، باشتا ماڭا بەرگەن بولسىدىكىن دېگەندىكىن، ۋاي، مەن مانچە پۇل بەردىم دېگەندىكىن، شۇنىڭ بىلەن نىكاھ چىگىلىپ قالىدۇ دەيدۇ ئەمدى. مۇشۇنىڭ ئۈستىگە نېمە بار؟ ئەمدى بۇ يەردە مانا نىكاھنىڭكى مانا باش تەرىپىدە دېيىلدى. نىكاھنىڭكى ئاساسىي رۇكۇنى بار. شۇ رۇكۇننىڭكى ئۆزى بولسا، بۇ نىكاھ نېمە بولىدۇ؟ ۋۇجۇدقا كېلىدۇ. يەنى ئۇ قاۋۇن ئىككى تەرەپ. ئىككى تەرەپنىڭ ئۆزى ئۆز ئىختىيارى بىلەن، مەن ئالدىم، تەگدىم دەپ، مەن ئاشۇنداق بولغان بولسا، ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭكى مېھرىسى ۋە ئۇنىڭكى گۇۋاھچى بولسىلا، ئۇ چاغنىڭ نېمە قىپتۇ؟ ئوغۇل قىلىپ ئالدىم دەپتۇ، قىز بالا تەگدىم دەپ شۇ گەپنى دېگەن بولسا، جامائەتنىڭكى ئىككى-ئۈچ ئادەمنىڭ ئالدىدا، ئۇ چاغدا نىكاھ چىگىلدى، شەرئىي تەرەپتىن چىگىلدى. ئەمما ئۇنىڭكى ما تۆۋەندە كەلدى، ئۇنىڭدىن باشقا خۇتبە ئوقۇپ، مەسىلەن، ئەلھەمدۇلىللا دەپ ئاشۇنداق ئوقۇشنىڭ ئۆزى نېمە ئۇ؟ سۈننەت. نېمە ئۇ سۈننەت؟ ئۇنى ئوقۇسا ياخشى بولىدۇ. شۇڭا ما يەردە ئۇ گەپنى قىلماسلىق ئۈچۈن. ئۇ خۇتبە ئوقۇش نىكاھنىڭكى سىرتىدىكى بىر نەرسە. سىرتىدىكى بىر نەرسە. سەھلدىن رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ جەزمەن بىر ئايال پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا كەلدى. كېلىپ بۇ ئايال پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئۆزىنى توغرا قىلدى. مەن سېنى تاپشۇردۇم مەن، دېدى. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ما لىيەل يەۋمە فىننىسا مىن ھاجەتىن دەپتۇ ما رىۋايەتتە. ئەمدى باشقا رىۋايەتلەرنى ئوخشىمايدۇ يەنى. باشقا رىۋايەتتە ھوي، گەپ قىلمىدى، يا نېمە قىلدى، ياكى پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا، پەستىن بىر قاراپ، تۆپىگە بىر قارىدى، ئۇنى پەس قىلدى، ئۇنى بېشىنى پەس تۇتتى، شۇڭا شۇشتۇرۇپ قالدى. ئۇ ئايالمۇ گەپ قىلمىدى، ئولتۇردى دېگەن رىۋايەت بار. مانا ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام دەپتۇ گەپنى دېگەندىكى بۇ ئايال، ماڭا بۈگۈنكى كۈندە ئاياللارغا ھاجىتىم يوق، دەپتۇ. ئەمدى ھاجىتىم يوق دېگەندىكىن، بەلكىم پەيغەمبەر ئەلەيھىسسالام، بەلكىم بىر قانچە ئايال بولغاندىكىن شۇنىڭ بىلەن كىپايە قىلاي دېگەن بولۇشى مۇمكىن. ئەمدى ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئۆزى قانچىلىك ئالسا، ئۆزىنىڭكى ئىختىيارى قىلىپ، ھالال قىلىپ بەرگەن. بەرگەندىكىن شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام توققۇز دانە ئايالنى ئالغان. توققۇز دانە ئايالنىڭكى ئېلىشىدە ھەممىسى نېمە ئۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئايالنىڭكى ئائىشەمدىن باشقا ھەممىسى مانا چوكان ئاياللار. يەنى بىر قاتار ئەرگە تېگىپ چىققان بالىۋاقىلىرى بار، يېتىم بالىلىرى بار بولغان ئايال. بۇ ئايالنى ئېلىشنىڭكى ئۆزىدە شەھۋەت بىلەن ئەمەس، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەينى زامان ئۆزىدە ئاللا تائالا تەرىپىدىن چۈشكەن ۋەھىينىڭكى ئۆزىنى، دىننىڭ ئۆزىنى مانا نېمە قىلىش، ئۇنى كىشىلەرگە يەتكۈزۈش. يەتكۈزۈش بولغاندىكى دىننىڭ ئىشى. ئەرلەرگە خاس ئەمەس ياكى سىرتتىكى كۆرۈنۈۋاتقان مەسىلىچۇ ئەمەس. ئۇنداق بولغاندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا مۇشۇ ئاساسقا ئاساسەن، مۇشۇ نېمىگە ئاساسەن، شۇ ئايالدىن بىر قانچە نېمە ئېلىش. چۈنكى ئىسلام دىنىمىزنىڭكى قانداقكى خارىجىي ئىشلارنىڭكى ھەممىسى بولغاندەك، بىر ئادەمنىڭكى ئىچكى ۋە ئائىلىنىڭكى ئىچكى مەسىلىنىڭ ئۆزىدىمۇ بۇنىڭغا نېمىسى بار؟ ئىسلام دىنىمىزنىڭكى ئەھكام ھۆكۈملىرى بار. بۇنى كىم ئوقۇدى؟ ئەمدى بۇ ئايالنى قېشىغا ئەكىپ، ئەمدى بىر يەردە ئولتۇرۇپ مۇشۇنداق گەپ قىلامدۇ؟ ئۇنىچۇ قىلمايدۇ. ئۇنداق بولغاندىكىن ئايالدىن بىر قانچە ئايالنى ئېلىپ، شۇ قىلىش ئارقىلىق ھەر بىر ئايالغا ئايرىم-ئايرىم ھەم توپلۇم ھالەت، جامائەت ھالەتتە مۇشۇنداق ئۆگىتىپ، ئاندىن كېيىن بۇ ئاياللارنىڭ ئۆزى مانا قانداق قىلغاندىن كېيىن، پەيغەمبەر ۋاپات بولغاندىن كېيىن، شۇ دەۋرنىڭ ئۆزىدىمۇ ئەنە پەيغەمبەر ئاياللىرىغا كەچ كېلىدۇ. قانداق ئىش قىلدى، نېمە قىلدى، مۇنداق قىلدى دەپ ئاياللار. ئۇ ئاياللارغا ئۆزىگە تۇشلۇق ناھايىتى نېمە بار؟ مۇھىم ئەرلەردىن ساقلايدىغان سىر ئىشلىرى بار. ئۇنى ئوچۇق ئاشكارا دېيىشكە بولمايدۇ. بولمىغاندىكىن شۇ مەسىلىنىڭ ئۆزىنى مانا بۇنى يەتكۈزۈش. يەنە بىرسى، مانا ئۆزىنىڭكى يېتىم بالىلىرى بولغان بولسا، ئۇنى يېتىم ھالەتتە قالمىسۇن دەپ ئۇنى ئېلىش. ۋە شۇنىڭدەك مانا بۇ نېمە قىلىش؟ دىپلوماتىك مۇناسىۋەت. مەسىلەن، بىر قەبىلىنىڭكى ئۆزىنى پەتھى قىلغان بولسا، ئازاد قىلغان بولسا، ئۇ قەبىلىنىڭكى باشلىقىنىڭ قىزىنى ئېلىش. نېمىشقا؟ چۈنكى ئۇ قىزىنىڭكى ھەممە قەبىلىنى، قەبىلىنىڭ ئۆزى ھەممە ئادەم، باشلىقىنى ئۇنى ياخشى كۆرگەندىن كېيىن بالىلىرىمۇ ياخشى كۆرىدۇ. ئۇنداق بولغاندا ئۇنى ئالغاندىن كېيىن، ۋو، پەيغەمبەر ئەلەيھىسسالام بىز قۇدا بوپتۇق دەپ ئىككى تەرەپنىڭكى ئوتتۇرىسىدا رەسمىي مېھىر-مۇھەببەت چۈشىدىغان گەپ. بۇ ئېتىباردا ئاندىن كېيىن شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئاندىن كېيىن نېمە بولغان گەپ؟ مۇئمىن، مۇسۇلمان بولۇپ، ئىسلام دىنىغا كىرىدىغان گەپ. مانا مۇشۇنداق سەۋەبنىڭكى ئۆزىدىن، مانا شۇنداق سەۋەبنىڭ ئۆزىدىن مانا قانداق قىلغان پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇنداقچۇ ئالغان. ھەرگىز شەھۋەت ئەمەس. ئەگەر شەھۋەت بولۇپ قالغان بولسا، مانا مۇشۇنداق ئاياللار بار. نەچچە ئاياللار كەلدى، نەچچە قېتىم. ۋاي، يا رەسۇلاللا، مەن قىزىمنى بېرىۋاتاي، ئانداق قىلىۋاتاي، مۇنداق قىلىۋاتاي دېگەن ناچە بىزگە يېتىپ كەلگەن بىر قانچە. بۇ ئەمەلىيەت بۇ. لېكىن ئۇنداق ئالماقلىق ئەگەر نېمە بولغان بولسا. شۇنىڭ بىلەن دېدى بىر ئادەم، ھېلىقى ئادەم، يا رەسۇلاللا، يەنە بىر ئادەم قوپۇپ، بۇ ئايالنى ماڭا ئېلىپ بەرسىلە دېدى. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ما ئىندەك، سېنىڭ قېشىڭدا نېمە بار؟ سېنىڭ نېمەڭ بار؟ دېگەندىن كېيىن دېدى ئادەم، مەندە ھېچقانداق بىر نەرسە يوق. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئۇ ئايالغا سەن، ۋە ئەگەر سەندىكى مەن تۆمۈردىن بولغان بىر ئۈزۈك بولسىمۇ بەر، مېھرى ھەققىدە، دەپتۇ. دېگەندىكى ئۇ ئادەم، ما ئىندى مىن شەي، ما رىۋايەت مۇنداق. ئەمدى مەندە ھېچقانداق بىر نەرسە يوق. دېگەندىن كېيىن، مانا، يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەمدى دېدى، ما گەپنى قىسقا. يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام، سەندە قۇرئاندا نېمە بار؟ دېگەندىكى دېدى ئۇ ئادەم، مەن قۇرئاندا پالان پالان نەرسە بار، دېدى. شۇڭا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، جەزمەن مەن ئىگە قىلدىم مەن ساڭا بۇ ئايالنىڭ ئۆزىنى قۇرئانى كەرىمدىن بۇ سەن بىلەن قۇرئانى كەرىمدە بولغان نەرسىنىڭ باراۋىرىگە مېھرى قىلىپ، مەن ساڭا نېمە قىلدىم، بۇنى ئىگە قىلدىم، دېدى، دەيدۇ. ئەمدى دېمەك، ئەمدى ما يەردە ئەمدى ئادەمنىڭ ئۆزى، يا رەسۇلاللا، ماڭا سىلىنىڭ ھاجىتىڭ بولمىغاندىن كېيىن ماڭا ئېلىپ بەرسىلە، دېدى. ئېلىپ بەرسىگە بىر مىنۇت گەپ كىردى. كىرگەندىن كېيىن، ۋاي، ھېچقانداق بىر نەرسە يوق، ئا يوق، ما يوق دېگەن قۇرئانى كەرىم بارمۇ، دېدى. قۇرئانى كەرىم ئوقۇيمەن، دېدى. ئوقۇيمەن دېگەندىن كېيىن، ئۇنداق بولسا قۇرئانى كەرىمنى مۇشۇ قىز ۋە ئايالغا ئۆگىتىپ قويۇشنىڭكى قارشىلىقىدا مەن ساڭا مېھرى بولىدۇ، بۇنىڭ قارشىلىقىدا ساڭا ئېلىپ بەردىم، دېدى. دېگەندىن كېيىن ئۇندىكى بۇ ئادەمگە، ئۇ ئادەم نېمە دېدى؟ ۋاي، ماقۇل، مەن قوبۇل قىلدىم. يا، ياق، ياق دېمىدى. يا پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھاي، رازى بولدۇڭمۇ؟ ئەمدى قوبۇل قىلدىڭمۇ؟ دېمىدى. دېمىگەندىن كېيىن ئۇ ئادەم نېمە قىلدى؟ ماڭا ئېلىپ بەرسىلە دېدى. ئۇنى تەكلىپ قىلدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ما گەپنى دېدى. ئۇنداق ئىككىنچى قېتىم ئەگىشتى ئەمىسە، ماڭا ئۆگىتىپ قويغانغا بىنائەن سەن قوبۇل قىلدىڭمۇ يا رازى بولدۇڭ دېمىدى. مۇشۇنداق دېسىمۇ، ئۇ چاغنى دېمىسىمۇ، ئۇ چاغ نىكاھ نېمە قىلىپ قالىدىكەن، ئۇ چىگىلىپ قالىدىكەن. چىگىلىدۇ. شۇڭا نىكاھنىڭكى ئۆزىدە، مانا بۇ يەردە ھېلىقى بىرسى ئالدىم تەگدىم دېيىش، بۇ بىر گەپ. يەنە بىرسى ئاندىن كېيىن شۇ ۋاقىت ئۆزىدە مانا ئەر كىشىنىڭ ئۆزى مەن ئالدىم، ۋاي بەرسە دەپ ئولتۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن ۋەلى بولغان ئادەم قىزنى بەردىم دېگەندىن كېيىن، ئارقىدىن ئىككىنچى قېتىم ما ئەر كىشىنىڭ ئۆزى مەن رازى بولدۇم، ۋاي يەنە ئالدىم دېيىشنىڭ ھاجىتى يوق. شۇ چىگىلىپ قالىدۇ بۇ نىكاھ. بولۇپ قالىدۇ. باب لا يخطب على خطبة أخيه حتى ينكح أو يدع. بۇ بىر بابتۇر. مانا تەكلىپ بەرمەيدۇ. بىر ئادەم ئۆزىنىڭكى قېرىندىشى تەكلىپ بېرىپ بولغان، ئاشۇ نېمە قىلغان، يەنى نىشانلىنىپ بولغان، ياكى نېمە بولغان، تەكلىپ بېرىپ بولغان ئاي قىز بالىنىڭكى ئۈستىگە ئارقىلاپ كېلىپ، مانا بىر مۇئمىن مۇسۇلمان بولغان ئادەم ھەرگىز تەكلىپچۇ بەرمەيدۇ. ھەتتاكى نىكاھ قىلىپ ئالغاي بۇ ئادەم، نىكاھ قىلىپ ئالغايكى، ئۇنىڭكى نىكاھ قىلىپ ئالغاندىكى ئۇ ئادەم رەسمىي ئۇ چاغدا شۇ تەرك ئېتىدۇ، قىلمايدۇ. ياكى ئۇ بىرىنچى ئادەمنىڭ ئۆزى بۇ نېمە قىلغاي، تەرك ئەتكەن، كېلىشەلمەي. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن، ئۇ ئادەمنىڭكى ئۆزى، بىرىنچى ئادەمنىڭ ئۆزى ئۇنى يېنىشىپ كەتكەن بولسا، ئىككىنچى ئادەمنىڭ ئۆزى گەپ، ئاندىن كېيىن مەن ئالاي سىلىنى، قىزلىرىنى بەرسە دەپ، مۇشۇنداق سۆز تاشلاپ، مانا ئۇ گەپ ئەۋەتىپ، مۇشۇنداق قىلسىچۇ، ئۇچۇ بولىدۇ. بولمىسا، بىر ئادەمنىڭ ئۆزى بىر قىز بالا بىلەن يا بىر ئايال بىلەن دېيىشكەن بولسا، ۋاي بولىدۇ دەپ، ھەر ئىككىلىسى ماقۇل دەپتۇ. دېگەندىن كېيىن بۇنى ئۇقۇپ تۇرۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئارقىلاپ كىرىپ، بۇنىڭغا بەرمىسىلە، يا ئۇنداق، مۇنداق دەپ ئاشتاق قىلغان بولسا، مانا بۇ نېمە؟ بۇ بۇزغۇنچى. بۇ ئېغىر دەرىجە نېمە ئۆتكۈزىدۇ؟ گۇناھكارچۇ گۇناھ ئۆتكۈزىدۇ. بۇ گۇناھكار گۇناھ ئۆتكۈزۈپ، ئەگەر ئۇ ئادەمنىڭ ئۆزى، مەسىلەن، مۇشۇنداق بىر دېيىشىپتىكەن، دېيىشىپتۇ، لېكىن بىر نەرسە ئېرىشمەپتۇ، شۇ لىڭگى پاي ئىكەن. لىڭگى پاي بولسا ئۇ چاغدا بولىدۇ. ئەمما ئۇنى رەسمىي دېيىشىپ، ۋاي، ھازىر ئىككىسى بىر يەرگە بارىپ بوپتۇ دېيىشىپ، ئالىدىغان نەرسىنى ئېلىشى ئالىمىز دەپ، مانا توي قىلىدىغان ۋاقىتنى بەكىتىپ، مۇشۇنداق قىلىپ بولغان بولسا، بۇنى ئۇقۇپ تۇرۇپ ئارقىدىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭ تۆپىگە كىرىپ، ۋاي بۇنىڭغا بەرمىسىلە، بۇنىڭكى ئوغلى ئانداق، مانداق، ياكى مەن سېنىڭ قىزلىرىڭغا مانى ئېلىپ بېرىمەن دەپ، ئەمدى ئەسكى ئادەممۇ بار جەمئىيەت يوق ئەمەس، ئۆزىنىڭ پۇلىغا نېمە قىلىپ. مەن دېگەن ئانداق قىلىپ بېرىمەن، مۇنداق قىلىپ بېرىمەن دەپ، قىز، مەن ئوغۇل تەرەپ يا ئوغۇل تەرەپنىڭ ئۆزى مۇشۇنداق گەپ ئەۋەتىپ، ئاشۇنداق بۇزىدىغان گەپ. مەن بۇزۇشنىڭ ئۆزى تۈپتىن نېمە ئۇ ھارام. ئەگەر مۇشۇنداق بولۇپ قالسا قانداق بولىدۇ ئاندىكىن؟ مۇشۇنداق بولۇپ كەپتۇ. مۇشۇنداق بولۇپ، بىر كىشى دېيىشىپ، ئۇنىڭدىن كېيىن ئۇ ئۈزۈلمەي تۇرۇپ، بۇ ئادەم ئارقىدىن بېرىپ، مۇشۇنداق قىلىپ، ئاندىن قىزنىڭ ئۆزى يا قىزنىڭ ئىگىسى قوپۇپ، بۇ ئىككىنچى ئادەمگە ماقۇل دەپ ئۇنى قىلىپ كېتىپتۇ. ئۇنى قىلىپ كەتكەن بولسا، بۇنىڭكى نىكاھى قانداق؟ بۇنىڭكى نىكاھى بولامدۇ، بولمامدۇ؟ ئەگەر بەزى ئۆلىمالار، ئەگەر مۇشۇنداق بولغان بولسا، نىكاھى بولمايدۇ. نىكاھى باتىل. چۈنكى بۇ ھارام. ھارام بولغاندىكىن دۇرۇس بولمايدۇ دەيدۇ. لېكىن كۆپ سانلىق ئالىملىرىمىز بۇنىڭكى نىكاھىنىڭ ئۆزى بولىدۇ. نىكاھ شەرئىي تەرەپتە دۇرۇس ئىككىنچى ئادەمنىڭ. ئىككىنچى ئادەمنىڭ دۇرۇس، لېكىن بۇ ئادەم ئېغىر دەرىجىدە گۇناھ ئۆتكۈزگەن بولىدۇ، گۇناھ كەبىرە. گۇناھ كەبىرە ئۆتكۈزگەنچۇ بولىدۇ. بۇ نېمە بولىدۇ ئۇ؟ دۇرۇس بولىدۇ دەپ نېمە قىلىدۇ؟ ئۇنىڭغا قارايدۇ. ئەمدى بۇ يەردە ئەمدى تەرك ئېتىش دېگەنگە ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ مەن ئايرىم بىر باب قويدى تۆۋەندە. ئەمدى بۇ ئىش بارما؟ يوق ئەمەس، بار. مۇشۇنداق بىر ئادەمنىڭ ئۆزى دېيىشىۋاتقان ۋاقتىدا باشقا ئادەمنىڭ ئۆزى ئارىغا كىرىپ، ئاشۇنداق بۇزۇپ، ئاشۇنداق قىلىدىغان ئىش شۇ جىق. بۇنىمۇ قاراپ باقساق، ئۇ مەن مۇئمىن دەيدۇ، مۇسۇلمان دەيدۇ، ناماز ئوقۇۋاتقان، شۇنداق بىر ياخشى ئىشلارنى قىلىۋاتقان، ئەمما ئاشۇنداق يەرگە كەلگەن ۋاقتىدا ئۆزىنىچۇ ئۇقالمايۋاتقان. مانا بىر ھەقىقىي ھازىر تەقۋا، مۇتتەقى، مۇئمىن ئىكەنلىكىنىڭكى ئۆزىنى ھازىرقى دەۋرىمىزدە مۇشۇنداق مۇئامىلىدە بەلگىلىنىدۇ. توغرا، ناماز ئوقۇيدۇ، توغرا، ئۇمۇ تەقۋا. ناماز ئوقۇيدۇ، روزا تۇتىدۇ، ھەج قىلىدۇ، ئۇ توغرا. بۇ كىپايە قىلمايدۇ. ئۇ ئادەمنىڭكى قانداق ئىكەنلىكىنىڭ ئۆزىدە، ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە، ھازىر ماددىي مەنپەئەتپەرەسلىك ھەم شەخسىيەتچىلىك ئەۋج ئېلىپ كەتكەن دەۋرنىڭ ئۆزىدە شۇ ئادەمنى شۇ تەرىپىدە سىنىلىدۇ. قىلغان گەپ. دېدى ئىبنى جۈرەيج، ئاڭلىدىم مەن نافىدىن، ھەدىس بايان قىلىپ بەردى ئۇ نافى، شۇنداق دەپ جەزمەن ئىبنى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇما بىر دەيتتى. توستى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، شۇنىڭدىكى ساتقاي بىر ئادەم، مانا، شۇكى ساتقاي سىلىنىڭكى بەزىڭلار، بەزىڭنىڭكى قىلغان سودىسىنىڭ ئۈستىگە نېمە قىلغان؟ سودا قىلغان. بەيئى، يەنى ساتقان. يەنى سىلىنىڭكى بەزىڭلار، بەزىڭلار قىلىپ بولغان سودىنىڭ ئۈستىگە سودىچۇ قىلىشنى نېمە قىلغان؟ ئۇنى توسقان. بۇ نېمە؟ ئۇ ھارام دەيدۇ. يەنى بىر ئادەم بىر نەرسە ئالىمىز دەپ سودا قىلىپ پۈتۈشۈپ قىلىپ بوپتۇ. قىلىپ بولغاندىن كېيىن ئارقىدىن كىرىپ، مەن دېگەن مانچە پۇل بېرەي تۆپىدىن دېگەن، ئاندىن بېرىمەن، مۇنداق بېرىمەن دەپ، ئاشۇ ئۇقۇپ تۇرۇپ، ئاشۇ تۆپىدىن ئاشۇنداق قىلغان بولسا، بۇ ئادەم ئالغان پايدىسىنىڭ ئۆزى ھەم ئۇ ئادەمنىڭكى قىلغان ئىشىنىڭ ئۆزى ھارام بولغان بولىدۇ. نېمە ئۇ؟ ھارام. يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە توستى دەيدۇ. مانا شۇكى، مانا لايىق، مانا تەكلىپ بەرمىسۇن بىر ئادەم ئۆزىنىڭكى قېرىندىشى تەكلىپ بېرىلگەن ئايال تەكلىپنىڭكى ئۈستىگە. يەنى تەكلىپ بېرىپ بوپتۇ بۇ بىر ئادەم، قېرىندىشى، دىنىي قېرىنداش ياكى ئۆزى قېرىندىشى ياكى دىنىي قېرىنداش بولغان، ئاشۇ قېرىندىشىنىڭكى ئۆزى قېرىنداش بولغاندىكىن ئەسلى ئۇنداق قىلمايدۇ. شۇڭا ئەخى دېيىشى شۇ. مۇشۇنداق بىر قېرىندىشىنىڭ ئۈستىگە مانا ئاشۇ تەكلىپ بېرىپتىكەن. بۇنى ئۇقۇپ تۇرۇپ بىر مۆمىن مۇسۇلماننىڭ ئۆزى، مەن ئارقىدىن بىر مەن ئالاي سىلىنى. مەن مانچىلىك ئېلىپ بېرىمەن، ئۆي ئېلىپ بېرىمەن، بىر نەرسە قىلىپ بېرىمەن، ئانداق قىلىپ بېرىمەن دەپ ئارقىدىن كىرىپ مۇنداق كۈچ كۆتۈرۈپ ئانى توختىتىپ، مۇنداق بىر ئىشنى ھەقىقىي تەقۋا مۇتتەقى بولغان ئادەمچۇ، مۆمىن بۇ ئادەم قىلمايدۇ. بۇنى پەيغەمبەر نېمە قىلغانتى؟ توسقانتى دېدى. ھەتتاكى، ئۇ ھەتتاكى مانا نېمە قىلغان؟ خاتىپ. مانا ئۇ ئىككىنچى ئادەمنىڭكى ئالدىدىكى خاتىپ تەرك ئەتكەي. يەنى گەپ تاشلىغان ئادەم تەرك ئەتكەي. ياكى ئۇ ئادەم ئۈچۈن، ئىككىنچى ئادەم ئۈچۈن بىرىنچى خاتىپنىڭ ئۆزى ئىزنى بەرگەن. ھە، بوپتۇ، سەن لايىق بولساڭ، سەن دېيىشىپ باق، مەن بولمىدى، مەن يېنىپ كەتتۇق، بىز قاملاشمىغان بولدى دېسۇن، ئاندىن كېيىن نېمە قىلسا بولىدۇ؟ ئۇ چاغدا ئۇ قىز بالىنىڭكى ئائىلىسى بىلەن مانا سۆزلىشىپ، يا قىز بالا بىلەن مۇشۇنداق قىلسا شۇ بولىدۇ. بولمىسا شۇ بولمايدۇ. بۇ توسقانتى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام توستى دېگەن گەپنىڭ ئۆزى نېمە بۇ؟ ھارام دېگەن شۇ گەپ بولىدۇ. بۇ نېمە ھارام؟ چۈنكى بۇ گەپنىڭ ئۆزىنى ھارام دەپ چىقمىسىمۇ، لېكىن ئاللا تائالانىڭكى قۇرئانى كەرىمدە ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بىر قانچە ئىش، بىر قانچە ئايەتنىڭ ئۆزىدە مۇشۇنداق قىلىشقا نېمە قىلغان؟ ئۇنىڭغىچۇ يول قويغان. نېمە دېگەن؟ مانا ئۇ ئايەتنىڭ ئۆزىدە «ۋە يۇھەررىمۇ ئەلەيھىمۇل خەبائىس ۋە يۇھەللىلۇ ئەلەيھىم تەييىبات» دېگەن مەزمۇندا نېمە بار؟ ئايەتچۇ بار. مانا شۇنداق بىر پەيغەمبەر سىلىنىڭ ئىچىگە ئەۋەتتۇقكى، ئۇ پەيغەمبەر سىلىگە ھارام، پاسكىنا بولغان نەرسە ھارام قىلىدۇ ۋە پاسكىنا، پاكىز بولغان نەرسە ھالال قىلىدۇ دېگەن نېمە ئايەت بار. يەنە ئۇنىڭدىن باشقا، «ۋە ما ئاتاكۇمۇر رەسۇلۇ فەخۇزۇھۇ ۋە ما نەھاكۇم ئەنھۇ فەنتەھۇ» دېگەن شۇ ئايەت بار. بۇنىڭغا ئاساسەن، يەنە بىرسى ئاندىن كېيىن، لىنۇبەييىنە، نېمە؟ لىتۇبەييىنە ما نۇززىلە ئىلەيھىم. مانا ئىنسانلارغا چۈشۈرگەن نەرسە، كېرەكلىك نەرسە بولغان قۇرئاننى بايان قىلىش ئۈچۈن بىز قۇرئاننى نېمە قىلدۇق ساڭا؟ مۇشۇ ۋەھىي قىلىپ چۈشۈردۇق دېگەن ئايەتلەرچۇ بار. ئۇنىڭدىن باشقا، مانا 20 نەچچە يەرنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالامغا تائەت، بويسۇنۇش دېگەن نېمە بار؟ ئايەت بار. ئۇنداق بولغاندىكىن مۇشۇ ئايەتكە ئاساسەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى توسۇپتۇ، ئۇنى قىلماڭ دەپتۇ، مۇشۇ قىلماسلىقنىڭ ئۆزى ئەگەر قىلىپ قالغان بولسا نېمە بولغان بولىدۇ؟ بۇ ھارام بولغان بولىدۇ. ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى يەنە ئوقۇدۇق بىز، يەنى باشقا كىتابلارنىڭ ئۆزىدە. مانا كەلگۈسىدە ئۇزاق قالماي بىر ئادەملەر چىقىدۇ. ئۇ ئادەمنىڭ ئۆزى نېمە، ئۆزىنىڭكى ئۈستىگە، ئاشۇ ساپانىڭ ئۈستىگە شۇنداق يوغان قورساقنى چىقىرىپ، مۇشۇنداق ئولتۇرۇپ دەيدىكى، سىلىگە قۇرئانى كەرىم يېتىدۇ. قۇرئانى كەرىم يېتىدۇ. بۇنىڭ قۇرئاننى نېمە دېسە شۇ بويىچە قىلىمىز. ئۇنىڭدىن باشقا بىزنىڭ ئىشىمىز يوق. سىز مۇشۇنىڭ مەزمۇنى شۇ ھەدىسنىڭ. مانا بۇ ئىبنى ماجىنىڭ رىۋايەت قىلغان ھەدىس. مانا مۇشۇنداقچۇ، مۇشۇنىڭغا نېمە قىلىڭلار؟ ئەگىشىڭلار، بىز كىپايە قىلدۇق، بىز باشقا ئىش بىلەن نېمە ئىشىمىز بار؟ دەيدۇ. بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەردە ئۆزىنىڭكى، ئۆزى ھېلىقى ساپاغا مۇشۇنداق يۆلىنىپ ئولتۇرىدۇ، قورسىقى يوغان دېگىنىنىڭ ئۆزى بۇ نېمە دېگەن گەپ؟ ئۇنىڭ ھېچقانداق بىر دىننى يەتكۈزەي، ھەقىقەتنى يەتكۈزەي دەيدىغان بىر غېمى يوق. بۇ نېمە؟ يوغان قورساق، مۇشۇنداق بولۇپ كەتكەن بىپەرۋا ئادەمنىڭ ئۆزى بۇنىڭ ئىشى يوق. پەقەت خەقنى ئوينىتىش. مۇشۇ مەسىلىدە. دېگەنتى ئەمەلىيەتتە مۇشۇ ئىشلارنىڭ ئۆزى مۇشۇنداق چىقىۋاتىدۇ. ئۇنداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا مۇشۇنى دىققەت قىلىڭلار دېگەن. ئۇنداق بولغاندىكىن مۇشۇ كىشىنىڭ ئۆزى نېمە بولغان بولىدۇ؟ بۇ ھارامچۇ بولغان بولىدۇ. يەنە ئەرەج رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەرەج، دېدى ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. مانا رىۋايەت قىلىدۇ ئەبۇ ھۇرەيرە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن نېمە قىلىدۇ؟ رىۋايەتچۇ قىلىدۇ دەيدۇ. ئەمدى يەسۇر. ئەسەرە يەسۇرۇ دېگەن گەپ، ئاسەرە يۇسىرۇ دېگەن گەپنىڭ ئىسارەن، ئەسەرە يەسۇرۇ ئىسرەتەن دەيدۇ. نېمە قىلدى ئۇنى؟ رىۋايەت قىلدى، خەۋەر قىلدى. خەۋەر قىلىدۇ دېگەن نېمىدە؟ مەنىدە. ئۇنداق بولغاندىكىن ئەبۇ ھۇرەيرە پەيغەمبەر ئەلەيھىسسالام رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئىيياكۇم ۋە زەننە. سىلەر گۇماندىن ساقلىنىڭلار. گۇمان قىلىش ئىشتىن نېمە قىلىڭلار؟ مانا ساقلىنىڭلار، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداقچۇ دېدى. ئەمدى بۇ ئىيياكۇم ۋە زەننە دېگەن ھەممىمىزگە مەلۇم، مانا نەھۋىدە ئوقۇدۇق. بۇ نېمە؟ مەپئۇلۇن بىنىڭكى نېمىسى بولۇپ، بۇنىڭكى ئامىلى مەھزۇپ بولغان، مانا تۆت خىل يەردە بارتى، بىر قانچە خىل. شۇنىڭكى ئىچىدە تەھزىر. تەھزىر دېگەن مۇشۇنداق بىر يەر بارتى، يەنى مۇتەكەللىم مۇخاتەپنى ئاگاھلاندۇرىدىغان بىر خىل مەزمۇندا گەپ بارتى. شۇ گەپنىڭ ئۆزى مەپئۇل بولۇپ، مەپئۇلۇن بىھ بولۇپ، ئۇنىڭكى ئامىلىنىڭكى ئۆزى نېمە؟ مەھزۇپ دېگەننىچۇ ئوقۇغانتۇق. مانا بۇ ئىيياكە ۋە زەننە دېگەن گەپنىڭ ئۆزى نېمە بۇ؟ مانا شۇنىڭكى قاتارىدىن. يەنى مەھزۇر، يەنى تەھزىر. ئۇ تەھزىر نېمە؟ ئىيياكۇم دېگىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ نېمە دېگەن گەپ؟ ئۇھەززىرۇكۇم مىنە نېمە؟ ئۇھەززىرۇكۇم مىنە زەننى دېگەن گەپ. مەن سىلىنى گۇمان قىلىشتىن ھەزەر، دىققەت قىلىشنى مەن ئاگاھلاندۇرىمەن دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. بولغاندىكىن ئۇنى چۈشۈرۈۋەتتۇق، مانا زېمىر مۇتتەسىل مۇنپەسىلگە ئەكەلدۇق، ئۇنىڭدىن كېيىن مانا ئەكەلدۇق، ما ۋانىڭ ئۆزى زىيادە ياكى ئۇنىڭغا ئەتىپ دەپ، دەپ ئولتۇرۇپ يا مەنىسى دەپ تۇرۇپ، شۇڭا بۇنىچۇ ئاشتاق دەپچۇ ئوقۇغان. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردىكى مانا ئىيياكۇم ۋە زەننە دېگەن گەپ گۇمان دېگەن ئىشتىن ھەزەر ئەيلەڭلار. ھەرگىز سىلەر گۇمان دېگەن ئىشنى چۇ قىلىپ قالماڭلار دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. ئەمدى گۇمان، بۇ گۇمان قاۋ. ئەمدى گۇمان ناھايىتى جىق. ھەتتاكى، مانا بەزى گۇمانلارنىڭ ئۆزى شەرئىي تەرەپتىن دۇرۇس. مەسىلەن، مۇجتەھىد ئالىملارنىڭ ئۆزى نېمە دەيدۇ؟ ئۇسۇل پىقى نېمىسى؟ دالالەتۇل نېمە؟ دالالەتۇل زەن. بۇ نېمە ئۇ؟ بۇ ھېلىقى، ھېلىقى بۇ دەلىلۇ زەن دەيدۇ ئەنە. بۇ زەننىي گۇمان ئارقىلىق بەكىتىلگەن بىر نېمە، ھۆججەت دەيدۇ. بۇنى ئاساس قىلىدۇ. ئۇنىڭدىن باشقا، مانا نېمىلەر بار؟ بەزى ئادەملەر ئۆزى، ھەممە ئادەمنى ئۇقماي، ئەسكى ئادەمنى بار. ئۇنى گۇمان قىلىدىغان گەپ. مەسىلەن، ئىسلامىي دۆلەتنىڭ ئىستىخبارات نېمىلىرى بولىدۇ. بۇ ئادەم قانداق دەپ تەكشۈرىدىغان گەپ. بۇ ئىشلار بار. ئەمما بۇ يەردىكى گۇمان قاۋۇ. بۇ يەردىكى گۇماننىڭ ئۆزى شۇنداق بىر گۇمانكىن، مانا مۇئمىن مۇسۇلمانلارنىڭ ئوتتۇرىسىدا بىر-بىرسىنىڭ ئۆزىنى ئىتتىپاقسىزلىق ئاپىرىدىغان، بىر-بىرسىنى ئۈزىدىغان، بىر-بىرسىنى دۈشمەن ھالەتكە ئەكېلىدىغان بۆلۈنۈش، ئىتتىپاقسىزلىق، ئاجىزلىقتىن ئىبارەت بولغان بۇ ئىشقا ۋەسىلە بولىدىغان ۋە ئۇلارنىڭ ئەيىبىنى، ئابرۇيىنى تۆكىدىغان، مانا مۇشۇنداق نەرسىدىن ئىبارەت بولغان بۇ نېمە بولغان بولىدۇ؟ ئۇ گۇمانچۇ بولغان بولىدۇ. بۇ نېمە؟ بۇنىچۇ قىلماسلىق كېرەك. چۈنكى ئۇ گۇماننىڭ ئۆزى مانا مۇئمىن مۇسۇلمانلارنىڭ ئۆزىنى ئېغىر دەرىجىدە جەمئىيەتنى ۋەيران قىلىۋاتىدۇ. مەسىلەن، ياخشى ئادەمنى داۋاملىق يامان گۇمان قىلىپ، ھە، يامان گۇمان قىلىپ، ئانداق، مۇنداق دەپ قىلىشنىڭ ئۆزى، بۇ نېمە؟ ئەڭ ئېغىر گۇمان. نېمىشقا؟ مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، جەزمەن گۇمان دېگەن سۆزلەرنىڭكى ئەڭ يالغانچىدۇر. يەنى سۆزنىڭكى ئىچىدىكى 99% مانا ئاشۇ، نېمە؟ يالغان گەپنىڭ ئۆزى نېمە؟ گۇمان. گۇماننىڭ ئاساسى نېمە؟ مانا يالغان گەپنىڭ ئاساسى گۇماندىن چىقىدۇ. ئۇنداق بولغاندىكىن يالغان گەپ قىلىش مانا دىنىمىزدا نېمە ئۇ؟ ئېغىر بىر گۇناھ. ئۇنداق بولغاندىكىن بۇ گۇماننىڭكى ئۆزى مانا بۇ نېمىگە؟ يالغانچىلىققا ئاپارغاندىكىن يالغانچىلىقنىڭ ئۆزى نېمىگە ئاپىرىدۇ؟ پۇجۇرغا. پۇجۇرنىڭ ئۆزى دوزاخقا ئاپىرىدۇ. ئۇنداق بولغاندىكىن مانا بۇ تەرەپتە سىلەر نېمە قىلىڭلار؟ ھەرگىز ئۇنداقچە ساقلىنىپ قېلىڭلار. قاراپ تۇرۇپ تەقۋا، مۇتتەقى، ياخشى بولغان كىشىنىڭكى ئۆزىنى، بىر مۇئمىن مۇسۇلماننىڭ ئۆزىنى، مانا ئۇنىچۇ نېمە قىلماڭلار، يامان گۇمان قىلماڭلار. ھەتتاكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئۆزىدە نېمە دەيدۇ؟ مانا ئاللا تائالاغا بولغان گۇمان، نېمىنى، گۇماننى بىر مۇئمىن مۇسۇلمان ئوبدان قىلسۇن دېگەن ھەدىسى بار. بۇ مەزمۇندا نېمە؟ يەنە بىر ھەدىسىمىزدە بىر مۇئمىننىڭكى گۇمانى ئاللا قانداق بولغان بولسا، ئاللا شۇنداق دېگەن مەزمۇنچۇ ھەدىسى بار. ئەسلى گۇماننىڭكى ئۆزى ياخشى تەرەپتە بولغان بولسا، مانا ئۇ نېمە؟ دۇرۇس. ئەمما يامان تەرەپتە بولغان، مانا ھارام تەرەپكە ئاپىرىدىغان گۇناھنىڭكى، گۇماننىڭ ئۆزى، بۇ نېمە ئۇ؟ ئۇ خاتا. ھەم گۇمان قىلىشقا دائىرە بولغان مەسىلىلەر بار. گۇمان قىلىشقا دائىرە بولغان نېمىلەر؟ كىشىلەر بار. ھەممىڭىز ئاپىرىپ نېمە قىلىسىز، ئۇ ئىشنى قىلمايسىز. گۇمان قىلىدىغان، مەسىلەن، دۆلەتنىڭ بىخەتەرلىك، مەسىلەن، سوت ۋە ھاكازا بىر ئىشلىرى بار. ئۇ چاغدا شۇ ئادەملەر ئاندىكى قانداقتۇ دەپ، ئۇنىڭكى ئاختۇرۇپ، ئۇنى تەكشۈرۈپ قىلىدىغان ئىشلار بار. ئۇ سىز ئاپىرىپ، ئۇنى سىز باشقا ئىش قىلسىڭىز بولىدۇ. سىزنىڭ ئۇنىڭىز يوق، ئۇنىڭ ئۈچۈن ئالاقىڭىز يوق. يەنى بۇنداق بىر گۇماننىڭ ئۆزىنى قىلماڭلار دېگەن گەپ. بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالامدىكى گۇمان دېگەن سۆزنىڭكى ئەڭ يالغانچىسىدۇر دېگىنى. مانا سۆزنىڭكى يالغانچىسىنىڭكى ئىچىدە يالغان سۆزنىڭكى كۆپىنچىسى نېمە؟ گۇماندىن كېلىدۇ دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن يالغان سۆزنىڭكى كۆپىنچىسى گۇماندىن كەلگەندىكىن، سىز گۇمان قىلىۋەرگەندىكىن يالغان سۆز سۆزلەپ قالسا، ئۇنداق بولغاندىكىن بۇنىڭ ۋاسىتە بولغان نەرسە نېمىتى؟ مانا سەۋەب بولغان گۇمانتى، گۇماندىن ساقلاپ قېلىڭلار دېگەنچۇ گەپ. ۋەلا تەجەسسەسۇ ۋەلا تەھەسسەسۇ. يەنى جاسۇسلۇق قىلماڭلار سىلەر. يەنى كىشىنىڭكى ئەيىبىنى، مانا ئۇنى نېمە ئاختۇرۇپ، ئۇنى قانداقتۇ دەپ، ئۇنى تەكشۈردۈم دەپ، ئاشۇنداق ماراپ يۈرۈپ، ئۇنداق بىر مۇئمىن مۇسۇلمان ئەر-ئايالنىڭكى ئەيىب نۇقسانىنىڭ ئۆزىنى تەكشۈرۈپ، جاسۇس دېگەن شۇ. جاسۇس دېگەن نېمە گەپ؟ جەسسە، تەجەسسەسە، يەتەجەسسەسۇ دەيدۇ. يەنى ئۇنىڭكى تەپەئۇل بەزى بولغاندىكىن، ئۇنى، يەنى ئۆزەڭنىڭكى ھېسسىي ئەزالىرىنى ئىشقا سېلىش ئارقىلىق مەجبۇر، ئا ئادەمدە ئەيىب بارمۇ دەپ ئاشۇنداق قىلىشتىن ئىبارەت بۇ. تەجەسسۇس دېگەن. ئۇنداق بولغاندا شۇنداق ئىشنى چۇ قىلماڭلار. ئا ئادەم شۇ پېتى كېتىپ قالغان بولسا، ئارقىدىن ئىزدەپ بېرىپ، نېمە باردى دەپ، مۇنداق بىر ئىشنى چۇ قىلماڭلار. بۇنداق قىلىشنىڭ ئۆزى نېمە ئەمەس ئۇ؟ دۇرۇسچۇ ئەمەس. ۋەلا تەھەسسەسۇ. شۇنىڭدەك سىلەر ئۇ كىشىنىڭكى ئۆزىنى ھېسسىيىتىڭنى، مانا، ھېسسىي سەزگۈ ئەزانى ئىشلىتىش ئارقىلىق ئۇ ئادەمنىڭكى ئەيىبنىڭكى ئۆزىنى ئۇنداقچۇ تاپىمەن دەپ، ئۇنداق بىر ئىشنى چۇ قىلماڭلار دەپ مۇشۇنداق دەيدۇ. ياكى تەجەسسەسۇ بىلەن تەھەسسەسۇنىڭ ئىككىسىنىڭكى مەنىسى ئوخشاش دېگەن ئالىملىرىمىزمۇ بار. تەھەسسەسۇ دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ ھېسسىي ئەزانى مەجبۇر ئىشلىتىپ، كۆزۈڭنى، قۇلىقىڭنى مۇشۇنداق ئاپىرىپ، كۆزۈڭنى مۇشۇنداق قاراپ، ماراپ، مۇشۇنداق قىلىدىغان بىر ئىشنى چۇ قىلماڭلار دېگەنچۇ مەنىدىچۇ بولىدۇ. ئۇنداق بولغاندا بۇ نېمە؟ جاسۇسلۇق قىلماڭلار دېگەن گەپ بىلەن ئوخشاش. ۋە يەنە بىر-بىرسىنى نېمە قىلماڭلار؟ دۈشمەن كۆرۈشمەڭلار. تاباغازۇ دېگەن گەپ، بۇ تاپائۇل مەنىسىدە ئىشتىراك مەنىسى بىلدۈرىدۇ. يەنى بىر ئادەم ئەمەس، بىر ئادەم بىر ئادەم بىلەن ئۆزى يالغۇز دۈشمەن كۆرمەيدۇ يەنى. دۈشمەن كۆرۈش ئىككى ئادەمنىڭ، ئەڭ تۆۋەن ئىككى ئادەمنىڭ ئوتتۇرىسىدا. ئۇنداق بولغاندىكىن، سىلەر مۇئمىن، مۇسۇلمان بولغاندىكىن، بىر-بىرسىڭلار ھەرگىز دۈشمەن كۆرۈشىدىغان ئىشنى چۇ قىلماڭلار. ۋە كۇنۇ ئىباداللاھى ئىخۋانەن. بولۇڭلار، ھەي بەندە، ئاللانىڭ بەندىلىرى. كۇنۇ يا ئىباداللاھ دەيدۇ، يا دېگەن نېمە ئۇ يەردە مەھزۇپ. ۋە بولۇڭلار، ھەي ئاللانىڭ بەندىلىرى، قېرىنداش بولۇڭلار دەيدۇ. ئەمدى قېرىنداش بولۇڭلار دېدى. مۇشۇ ئىشنى قىلماڭلار. بۇ ئىشنىڭ ھەممىسى مۇسۇلمانلارنىڭكى ئوتتۇرىسىدىكى ئىتتىپاق ۋە بىرلىك، رەھىمدىن، بىر-بىرسى كۆيۈنۈشتىن ئىبارەت بولغان بۇ نەرسىنى نېمە ئۈچۈن يوق قىلىپ، ئوتتۇرىدا بىر-بىرسى بىلەن دۈشمەنلىشىدىغان، دۈشمەن كۆرىدىغان، زىيان يەتكۈزىدىغان، ئىتتىپاقسىز بۆلۈنۈشتىن ئىبارەت بولغان مۇشۇنداق نەرسە كېلىپ چىقىدۇ. شۇڭا ئىسلام دىنىمىز بۇنى نېمە قىلغان، ئۇنى توسقان. لېكىن بىز بۇ گەپنى ئۆزىمىز سېلىپ باقايلى ھازىر. شۇنداق قىلىمىزمۇ؟ كىچىككىنە مەنپەئەت دەپ بىزمىز ئادا-جۇدا بولۇپ كېتىمىز يەنى. بۇ توغرا ئەمەس. ئەمما دىنىي تەرەپتىن بولغان بولسا دۈشمەنلىشىشنىڭ ئۆزى، بۇ خاتا ئىش قىلدىكەن، ئۇنداق بولغان شۇڭا قىلدىم دېسە بىر گەپ. ئەمما ئۆزىنىڭكى شەخسىي مەنپەئەتى دەپ ئاشۇنداق بولىدىغان ئىش شۇ بار. بۇ نېمە ئەمەس ئۇ؟ دۇرۇس ئەمەس. يەنە پەيغەمبەر بۇ گەپنى دەپ بولغاندىن كېيىن، يەنە مانا لايىق بولمايدۇ. بىر ئادەم ئۆزىنىڭكى قېرىندىشى لايىق بولغان كىشىنىڭكى ئايالىنىڭكى قىزىنىڭ ئۈستىگە لايىقچۇ بولمايدۇ. ۋاي، قىزىڭىزنى بېرىڭ، ۋاي، ئانى قىلىڭ، مانى قىلىڭ دەپ، ئۇنى ئۇقۇپ تۇرۇپ ئوشۇلۇشنى قىلمايدۇ. ھەتتاكى ئاندىن كېيىن بۇ ئادەم يا ئۆزى نىكاھ قىلىپ ئالىدۇ، بىرىنچى ئادەم، ياكى ئۇنى تەرك ئېتىدۇ. ئۇنىڭدىن كېيىن نىكاھ قىلىۋاتقان چاغدا ئۇ چاغدا توختايدۇ، قىلمايدۇ زادى. ياكى تەرك ئېتىدۇ. تەرك ئەتكەندىن كېيىن بىرىنچى ئادەمنىڭ ئۆزى، ئاندىن كېيىن ئالمايمەن دەپ، شۇ چاغدا ئۆزىدە ئاندىن كېيىن لايىق بولسىڭىز بولىدۇ. بولمىسىچۇ، بولمايدۇ دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن، بۇ يەردىكى گەپ، ئىمام بۇخارىي قويغان بابنىڭ ئۆزى، سىز ئەمدى لايىق بولدى، بولمىدى، ۋاي ئادەم ئەۋەتتى، ۋاي نىكاھ قىلىپ قويدى، ۋەلى، خاتىپ دېگەن گەپ بولدى. سىز بىر ئادەم بىلەن بىر قىز بالا توي قىلماقچى بولسىڭىز، شۇ قىز بالىنىڭكى ۋە ئائىلىسىنىڭكى، ئۆزىنىڭكى باشقا ئادەم بىلەن دېيىشىپتۇمۇ، دېيىشمەپتۇ. بۇنىڭغا نېمە قىلىڭ؟ قاراپ تۇرۇپ، ئاندىن كېيىن ئۇنىڭغا لايىق يۈپ تەكلىپ بېرىڭ. ئەگەر ئۇنىڭغا ئاشۇنداق بىر تەكلىپ بېرىش، باشقا ئادەم بىلەن ئالاقە دېيىشىۋاتقان بولسا، ھەرگىزچۇ ئۇنىچۇ قىلماڭ دېگەن نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ. مەن، ۋاي، مەن ئوغلۇمنى قىز بالا ئېلىپ بېرىمەن ياكى ئوغۇل قوپۇپ مەن خوتۇن ئالىمەن دەپ ئۈسۈپلا بېرىپ قالماي، مۇشتاقچۇ قىلىڭ دېگەن گەپچۇ بولدى. شۇڭا ئا گەپنىڭ كەينىدە ما بابنى قويۇشلۇق سەۋەبچۇ شۇ. بابۇ تەپسىرى تەركىل خۇتبەتى. مانا بۇ لايىق بولۇشتىن ئىبارەت بولغان مۇشۇ گەپنى تەرك ئېتىشنى تەپسىر قىلىشنىڭ بابىدۇر. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېگەن؟ ئۇ ئايالنىڭ ئۆزى نېمە قىلغاي، ئۇ ئادەمنىڭ ئۆزى ئۇنى تەرك ئەتكەي دېدى. تەرك ئەتكەن بولسا تەرك ئەت، قانداق بولسا تەرك ئەتكەنلىك بولىدۇ. يا ئوچۇق ئاشكارا دېيىش كېرەكمۇ؟ ياكى خەقتىن ئاڭلامدۇ؟ ياكى مۇشۇنداق بىر ئالامەتلەر بىلەمدۇ؟ بۇ تەرك ئەتكەنلىك بولىدۇ. تەرك ئەتكەندىن كېيىن ئاندىن بۇ ئادەم دېيىشىدۇ. ئۇنداق بولۇپ بۇ مۇھىم مەسىلە. شۇڭا بۇنىڭغا نېمە قىلدى؟ ئىمام بۇخارىي ئالاھىدە بىر بابچۇ قويدى. جەزمەن ئۆمەر ئىبن خەتتاب رازىياللاھۇ تائالا ئەنھۇ، ئۇ بىر زاماندىكى مانا تۇل بولۇپ قالغان ئىدى ھەپسە. قىزى ھەپسە تۇل بولۇپ قالغان ئىدى. تۇل بولۇپ قالغان ۋاقتىمىزدا، مانا باشقا رىۋايىتىمىزدە ئۇنىڭكى ئېرى ئۆلۈپ كەتكەن ئىدى. شۇ ۋاقىتتا دېدى ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇ، ئۇچقاچتىن مەن ئەبۇ بەكرى رازىياللاھۇ تائالا ئەنھۇغا ئۇچقۇچۇپ دېدىمكى، ئەگەر خالىساڭ سەن، مەن ساڭا ئۆمەرنىڭ قىزى بولغان ھەپسىنى مەن ساڭا نىكاھلاپ بېرەي، دېدى. مۇنداق ئادەمدە بۇلار. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇ دەيدۇ. ئاندىن كېيىن بىر قانچە كېچە تۇردۇم. ما قىسقا ما ھەدىسنىڭ، ما رىۋايىتى. ئاندىن كېيىن شۇ ھەپسىگە پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلدى؟ تەكلىپ بەردى. ۋاي، قىزىڭنى بەرسەم، دېدى. قىزىڭنى بەرسەم دېگەندىن كېيىن مانا قىسقا ئەمدى. ھە ماقۇل دەپ قىزىمنى بەردىم، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئالدى. شۇنىڭ بىلەن ئۇچقاچتى ماڭا ئەبۇ بەكرى رازىياللاھۇ تائالا ئەنھۇ ئۇچقۇچۇپ دېدىكى، ئەمدى ما يەردە، ۋاي، ئەبۇ بەكرى گەپ قىلمىدى ياكى ئۇندىن كېيىن ئوسمانغا بەردى، مانداق دېگەن گەپ قىلمىدى مانا. ئۇندىن كېيىن دېدى ئەبۇ بەكرى ئۇچقۇچۇپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئېلىپ بولغاندىن كېيىن، جەزمەن سەن، جەزمەن سەن توسمىدى مېنى، شۇكى ساڭا، مانا سەن توغرا قىلغان نەرسىنىڭ ئۆزىنى ساڭا قايتىشىمغا، ساڭا قايتىشىمغا نېمە قىلدى؟ بىر نەرسە توسمىدى. مەگەر شۇنىڭكى جەزمەن بىلگەن ئىدىم، شۇنىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالام جەزمەن ئۇنىڭكى گېپىنى قىلىۋاتىدۇ. ئۇنىڭ قىلىۋاتقانلىقىنى بىلىتتىم. ھەپسە قانداقكەن، ئۆمەرنىڭ قىزى ئېتى توشۇپتىمۇ، قانداقراقكەن دېگەن گەپنى قىلىۋاتقانلىقىنى ئاڭلىغانتىم. ئاڭلىغاندىن كېيىن شۇ، ھە، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئالىدىكەن دەپ، شۇڭا مەن ساڭا شۇ گەپ قىلمىغانتىم، رەت قىلغانتىم، شۇ گەپ قىلماي شۈك تۇرغانتىم، دېدى. بەس، بولمىدى، مەن پەيغەمبەر ئەلەيھىسسالام سىرىنى ئاچىدىغان بولمىدىم. مەخپىي ماڭماي دېگەندىن كېيىن. ۋە ئەگەر تەرك ئەتكەن بولسا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنى، مەن ئۇنى شۇ قوبۇل قىلدىم. سەندەك ئادەمنىڭ قىزىنى قوبۇل قىلمامدا، قوبۇل قىلدىم. دېدى. ئۇنداق بولغاندىكىن بۇ رىۋايەتتە، ۋەلەۋ تەرەكەھا لەقەبىلتۇ دەپتۇ. مانا، پەيغەمبەر ئەلەيھىسسالام تەرك ئەتكەن بولسا، يەنى ئالمىغان بولسا، مەن ئالىتتىم دېگەندىن كېيىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا تەرك ئېتىشنىڭكى تەپسىرى نېمە ئىكەن؟ ئۇنى ئالمايمەن دەپ سۆز ھەرىكىتىنى ئۆزىنى ئۈزۈلۈپ، رەسمىي ئېنىقلانغاندىن كېيىن، ئاندىن كېيىن نېمە بولىدىكەن بۇ؟ تەرك ئېتىش بولىدىكەن. شۇ ۋاقىت ئۆزىدە ئاندىن كېيىن نېمە قىلىشقا بولىدىكەن؟ ھەدىسىگە نېمىسىگە ئاساسەن، ئۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن گەپ سۆز ئەۋەتىپ، ئالاي دەپ، مانا كىشى ئەۋەتىپ، مۇشۇنداق قىلسىڭىزچۇ بولىدۇ. بولمىسا شۇ بولمايدۇ. ئەمما ئىككىسىنىڭ ئوتتۇرىدا نېمە ئىكەن؟ ئالاقە تېخى چېتىقلىق ئىكەن. ھېلى بىلىمىز، ئۇزراپ مۇشۇنداق كېتىپتۇ يا كېلىشەلمەي. ئۇ چاغدا ھەم بولمايدىغان گەپ. ئۇ چاغدا دېيىشىۋاتقان ۋاقتىمىزدا ھەمچۇ بولمايدۇ. رەسمىي ئۈزۈل كېسىل ئاندىن كېيىن بولىدۇ. مانا بەرمەيدىغان بولدۇق. مانا بولمايدىغان بولدى بۇ ئىش دەيدۇ. ئاندىن كېيىن سىز ئۇ قىز بالىغا، قىز بالىنىڭكى ئاتا-ئانىلىرىغا ئاندىن كېيىن ئادەم ئەۋەتىپ، ۋاي مەن ئالاي دېسىڭىزچۇ بولىدىغان گەپ دەيدۇ. بولمىسىچۇ بولمايدۇ دەيدۇ. بابۇل خۇتبەتى. ئەمدى بۇ نىكاھدا خۇتبە ئوقۇشنىڭكى ھۆكمىنىڭكى بابىدۇر بۇ، دەيدۇ ئەمدى. ئەمدى ئەۋەتى دېگىنىمىزدەك خۇتبە دەپ خانىڭكى پېش بىلەن كەلگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئۇ نېمە ئۇ؟ مانا جۈمە نامىزى، بايرام نامازلىرىنىڭ ئۆزىدە ياكى بىر يەر تەبلىغ قىلغان ۋاقىت ئۆزىدە مۇشۇنداق جىق ئوقۇيدىغان ئايەت، ھەدىسلەر ئوقۇپ قالغان نەرسە نېمە دەيدۇ؟ ئۇنى خۇتبە دەيدۇ. يەنى كىشىلەرگە قاراتقان نېمە؟ سۆز. يەنى نېمە ئۇ؟ دېكلاماتسىيە دېگەن نېمە؟ لېكسىيە دېگەندەك نېمە ئۇ؟ گەپ. ئەمدى خىتبە دەپ كەلسە، ئاندىن كېيىن ئەر-ئايال ئوتتۇرىسىدىكى ئاشۇنداق بىر-بىرسىگە، ئەرنىڭ ئۆزى ئايالغا گەپ مۇشۇنداق ئەۋەتىپ قالغان ۋاقتىمىزدا بۇ نېمە بولىدۇ؟ ئۇنى خىتبە دەيدۇ. يەنى ئۇ تەكلىپ بەرگەن، ئەر كىشى قىز بالىغا شۇ تەكلىپ بەرگەن سۆز، قاراتقان سۆز دېگەن نېمىدە، مەنىدە. ئۇنداق بولغاندىكىن بۇ نىكاھنىڭكى ئىچىدىكى، نىكاھدىكى خۇتبىنىڭكى ئۆزىنىڭ ھۆكمىنىڭ بابى. بۇ خۇتبىنىڭ ئۆزى قانداق ئوقۇلىدۇ؟ بۇنىڭكى ئوقۇلۇشى قانداق؟ سۈننەت ياكى قانداق؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە باب دەيدۇ ئەمدى. ئەمدى نىكاھنىڭ ئۆزىدە ئاۋىيەتى دېگىنىمىزدەك، نىكاھنىڭكى ئاش رۇكۇن بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەر ئىككىلىسى ئەر-ئايال بولۇپ قالىدۇ. ئەمما ئۇنىڭدىن كېيىن، مانا ھازىرقى ئۆرپ-ئادەتتىكىدەك، مۇشۇنداق مانا چوڭ ئادەم، ئىمام ياكى كاتتا ئالىملارنى قىچىرىش ئارقىلىق، مانا بۇ قىچىرىپ، ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن بۇنىڭدا ئاشۇ ئايەت، ھەدىسلەر ئوقۇش ئارقىلىق بۇنداق قىلىشنىڭ ئۆزى نېمە ئۇ؟ سۈننەت. بۇنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم يول قويغان بىر نېمە ئۇ؟ سۈننەت. يەنى يول. بىر مۇئمىن مۇسۇلمانلارنىڭ نېمىسى ئۇ؟ ئەر-ئايال مانا بىر يەرگە كېلىشنىڭكى ئالدىدا قىلىدىغان بىر ئىش. پەيغەمبەر ئەلەيھىسسالام كۆرسەتكەن. بۇ ئىسلام دىنىمىزنىڭ نېمىسى ئۇ؟ يولى. دېدى بۇ زەيد ئىبنى ئەسلەم، ئاڭلىدىم مەن ئىبنى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن دەيدۇ. كەلدى ئىككى ئادەم، مەشرىق تەرەپتىن كېلىپ ئىككى ئادەم كېپتۇ. كېلىپ شۇڭا بۇ ئىككى ئادەم خۇتبە ئوقۇپتۇ. ئاشۇ مەدىنەگە كىرىپ. مەدداھ دەيمىزغۇ بىزنىڭ دېگىنىمىزدە. يا مەدداھ ئەمەس، شۇ چاغدا شېئىر ئوقۇپتۇ. خۇتبە ئوقۇپتۇ. ئوقۇغاندىن كېيىن شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ئىننە مىنەل بايانى سېھرەن دېگەن گەپنى قىلدى، دەيدۇ. يەنى جەزمەن باياندىنمۇ سېھىر بولغان ئىشچۇ بار. مانا خۇتبىنىڭ ئۆزى نېمە؟ بايان قىلىش. خۇتبىنىڭ ئۆزى ئىنسانلارغا قانداق قىلىش؟ گەپنى قارىتىش. يەنى ئۆزى بىر مەقسەتنى دېمەكچى، مەقسىتى بولغان بولسا، نىيىتىدە يوشۇرۇن بولسا، بۇنى ئېغىز ئارقىلىق بۇنى قارىتىدۇ. قاراتقاندىكى شۇ ئېتىبار بىلەن بۇ خۇتبىنىڭكى ئۆزىمۇ نېمە بولىدۇ؟ ھەر قانداق بىر گەپ قىلسا، ئۇنىڭكى تېگىدە ئۇنىڭ بىر مەقسىتى بولىدۇ. ئۇنى بايان قىلىدۇ. ئۇنى ئاشكارىلايدۇ خەلققە. مانا مۇشۇنداق خۇتبىدەك مۇشۇنداق نەرسىدىن ئىنسانلارنىڭ قەلبىنىڭكى ئۆزىنى مۇشۇ گەپنىڭ ئۆزىگە مۇشۇنداق مانا مايىل قىلىپ، ئادەمنى مۇشۇ ھوشسىز، ئاشۇنداق ھالەتتە قىلىۋاتقاندەك، مانا بۇ چاغنى قىلىۋاتقاندا ئىش باركى، قانداقكى سېھىرنىڭ ئۆزى قانداق قىلىتتى؟ سېھىرنىڭ ئۆزىمۇ ئىنسانلارنىڭكى ئاشۇ ئەقلىنى بوياپ، شۇ خاتا نەرسىنى ئۆزىگە مايىل قىلىپ ئاشۇنداق قىلىۋاتقاندەك، خۇتبىدىمۇ مۇشۇنداق بىر خۇسۇسىيەت بار. بۇنىڭغا نېمە قىلىڭلار؟ دىققەت قىلىڭلار. يەنى بۇ ھەدىسنىڭ ئۆزىدە مۇشۇ باياننىڭ ئۆزى بىر تەرەپتىن يا ماختىغانلىق چىقىدۇ. مانا سېھىر مۇشۇنداق ئادەمنى مايىل قىلىۋاتىدۇ. مۇشۇ خەنى يەنى ھارام، نېمە، خاتانى توغرا، توغرىنى نېمە، خاتا قىلىۋاتىدىغان مۇشۇنداق بىر ئىش بارتى. خۇتبىچۇ مۇشۇنداق تەسىر كۈچكە ئىگە دېگەن گەپ بولىدۇ. ياكى بولمايدۇ، خۇتبىنىڭ ئۆزىدىمۇ، مۇشۇنداق بايان قىلىشنىڭ ئۆزىدىمۇ مۇشۇنداق جادۇگەرلەرنىڭ ئۆزىنى ھەقنى باتىل، باتىلنى ھەق قىلىۋاتىدىغان بىر ئىش بار. ئۇنداق بولغاندىكىن، ئاشۇ گەپ قىلغان ئادەمنىڭ گېپىمۇ ئاشتاقچۇ بولىدۇ. سىز گەپ قىلغان ئادەمنىڭ گېپىگە ئاڭلاۋەرسىڭىز، سىز ھەقنى ھەق دەپ، توغرىنى توغرا دەپ چۈشىنەلمەيسىز. ئۇ ئاستىن ئۈستۈن قالىدۇ. ئۇنى دىققەت قىلىڭلار. ئۇنىڭ گېپىگە نېمە دېسە ماقۇل دەپ قالماڭلار دېگەنچۇ گەپ بولىدۇ. ئەمدى ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ مانا نىكاھدا خۇتبە ئوقۇش مەسىلىسى ئۆزىدە بۇ ھەدىسنى كەلتۈردى. چۈنكى بۇ ھەدىسنىڭكى ئۆزىدە خۇتبە ئوقۇدى بۇ ئىككىسى دەپتۇ. بۇ يەردە ئوقۇلغان خۇتبە بىلەن مانا نىكاھنىڭكى ئۆزىدە ئوقۇيدىغان خۇتبىنىڭكى ئىككىلىسى خۇتبە دېگەن ئېتىبار بىلەن نېمە؟ ئوخشاش. ئەمما شۇ نىكاھدا ئوقۇلىدىغان مۇئەييەن خۇتبە بار. بۇ خۇتبىنىڭكى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن رىۋايەت قىلغان، مانا ئىمام تۇرمىزى قاتارلىق سۈنەن كىتابلارنىڭ ئۆزىدە مانا ئالاھىدە مانا رىۋايەت قىلغان بىر ھەدىس بار. بۇ ھەدىسنى كەلتۈرمەي، بۇنى كەلتۈردى. نېمىشقا؟ چۈنكى ئۇ ھەدىسنىڭ ئۆزى ئىمام بۇخارىينىڭكى ھەدىسنى رىۋايەت قىلىش شەرتىگە چۈشمىگەن. ئۇنى چۈشمىگەن. چۈشمىگەندىن كېيىن مانا كەلتۈرگەن. ئۇ ھەدىسنى نېمە دەپ بار؟ ئۇ ھەدىسنىڭ ئۆزى كىم ئۇ؟ بىر ساھابىنىڭكى ھەدىسى. ئابدۇللا مەسئۇد رەزىياللاھۇ تائالا ھەدىسى ئۇ دەيمەن. بۇ ھەدىستە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىزگە تەشەھھۇدنى ئۆگىتىدى. تەشەھھۇد سۈرە ئۆگەتكەندەك، تەشەھھۇد ئوقۇشنى بىزگە مۇشۇنداق نېمە قىلدى؟ ئۆگىتىشتى مۇشۇ مەزمۇندىكى ھەدىس. قانداقكى شۇنىڭدەك پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىزگە نىكاھنىڭكى خۇتبىسىنى شۇنداقچۇ ئۆگىتىدى دېگەن رىۋايەت بار. ئۇ رىۋايەتنى قانداق ئۆگىتىدى؟ ئۇ رىۋايەتتە پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دەيدۇ. إن الحمد لله، الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدا عبده ورسوله. يەنى بەزى يوق ياكى قىسقا، يەنى ئومۇمىيلىقى مۇشۇ ئەمدى. مۇھەممەد رەسۇلۇللا. أما بعد. قال الله تعالى، ئانى دەپ بولغاندىن كېيىن، ئەمما بەئد كېيىن دەيدۇ. قال الله تعالى في، ئۈچ ئايەتنى ئوقۇيدۇ بۇ خۇتبىنىڭكى، بۇ نىكاھ خۇتبىسى ئۈچ ئايەت بار. بۇنىڭكى بىرىنچىسىدە، مانا شۇ سۈرە نىسانىڭكى باش تەرىپىدىكى ئايەتكە، يا ئەييۇھەنناس، نېمە؟ شۇ ئايەت، ئۇنىڭدىن كېيىن، يا ئەييۇھەنناس، يا ئەييۇھەنناس اتقۇ رەببەكۇم، ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يەنە بىر ئايەت، سۈرە بەقىرىدىكى ئايەت. يا باشتا ئوقۇدى يا بۇ باشتا ئىككىسىنىڭ بىرسى. يا أيها الناس اتقوا، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. بۇ ئىككى ئايەت. يەنە بىرسى ئاندىن كېيىن، يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما دېگەن مۇشۇ ئۈچ ئايەتنى ئوقۇيدۇ. ئۇندىن كېيىن بىز ھازىر باشتا ئوقۇغان، مانا ھازىر ئوقۇغان بۇ خۇتبىنى ئوقۇيدۇ. مۇشۇ خۇتبىنى ئوقۇپ، ئاندىن كېيىن ئۇنىڭدا مۇشۇ رىۋايەت شۇ. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن بىزدە ئاندىن كېيىن ھەر ئۆلىمالار ئۆزىگە لايىق بىر ھەدىسنى قوشۇپ ياكى بىر گەپنى قوشۇپ مۇشۇنداقچۇ قىلىدۇ. قىلىش ئارقىلىق ئاندىن كېيىن نېمە قىلىدۇ ئۇنى؟ نىكاھچۇ قىلىدۇ. مانا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆگەتكەن نىكاھنىڭكى خۇتبىسى مۇشۇ. مۇشۇنى ئوقۇش ئارقىلىق قىلىنغان نىكاھنىڭكى ئۆزى بۇ سۈننەتكە لايىق بولغان نېمە بولىدۇ ئۇ؟ خۇتبىچۇ بولغان بولىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام يول قويغان. بۇ نىكاھنىڭكى سۈننىتى. بۇنى قىلساق ناھايىتى نېمە؟ ياخشى. ئەگەر ئۇنى ئوقۇيدىغان ئادەم يوق ياكى جىددىي، ئۇنداق بولۇپ قالسا دەرھاللا مانا شاھىت بار، نېمە، شاھىت ئادەملەر بار. شۇنىڭدەك ئۇنىڭكى مېھرى ھەققىنى شۇ ئېلىپ ھەممىنى بېرىشلىك. ئۇنداق بولسا ئالدىم تەگدىدە شاھىتقا شۇنداق قىلسا نىكاھ بولۇپ قالىدۇ شەرئىي تەرەپتىن. ئەمما مانى قىلىشنىڭ ئۆزى، بولۇپمۇ ياخشى ئادەمنى قىچىرىپ ئەكىپ مۇشۇنداق بەرىكەتلىك بولىدۇ. بۇنداق قىلىش ئارقىلىق مۇشۇنداق قىلغان بولسا، يا ئىمام ياكى ئوبدان ئادەم، ياخشى ئادەملەرنىڭ ئۆزىنى، بۇ نېمە ئۇ ناھايىتى ياخشى. ئۇ ئوبدانچۇ ئىش. شۇڭا ئىمام بۇخارىي بۇ خۇتبىنىڭكى ھەدىسنىڭ ئۆزىنى كەلتۈرمەسلىك ئۆزى شەرتكە چۈشمىگەن. شۇڭا بۇ گەپ يوق. شۇڭا باشقا مەزمۇندىكى ھەدىس ئالاقە بار. مەن ئاشۇنىڭ ئۈچۈن دەۋاتىمەن. ياكى بولمايدۇ. خۇتبىنىڭكى نىكاھسىنىڭكى ئۆزىمۇ ئاشۇنداق تەسىرگە ئىگە. بىز ئەمدى ئەرەب بولمىغاندىكىن، ئۇيغۇرچە قىلىپ قالساق، ئۇنى ئارقىلىق گەپ دەپنە قىلدى يا، شۇ چاغنىڭ ئۆزىدە بۇ گەپنىڭ ئۆزى ئاشۇنداق تەسىرى بار. ئۇنداق بولغاندىكىن تەسىرگە ئۇچراپ كېتىپ، ياكى ئايال ياكى ئوغۇلنىڭ ئۆزى مۇنداق بىر ئىش بولۇپ قالمىسۇن دېگەن گەپ ئەمدى. بابۇ زەربى دۇففى بىل نىكاھى ۋەل ۋەلىمەتى. مانا بۇ دۇمباقنىڭكى ئۇرۇشنىڭكى ھۆكمىنىڭكى بابىدۇر، نىكاھدا ۋە توي زىياپىتىدە. مانا نىكاھدا، نىكاھ قىلغان ۋاقتىدا بىر دۇمباقنى ئۇرىدىغان گەپكەن. ئۇنىڭكى توي زىياپىتى قىلىپ، ھە، مەن توي قىلىدىغان بولدۇم دەپ ئادەمنى قىچىرىپ سالونلارغا، ئۇ چاغدا بىر دۇمباقنى ئۇرىدىغان گەپ. ئىككى. ئۇنداق بولغاندىكىن بۇنداق قىلىشنىڭ ئۆزى، مانا بۇ ئىسلام دىنىمىزدا بارمۇ، يوقمۇ؟ بۇنىڭ ھۆكمى نېمە؟ بۇنىڭ ئۈستىگە نېمە؟ باب دەيدۇ ئەمدى. دۇپ دېگەن نېمە؟ دەپپە يا دۇپپۇ دەيدۇ، گوم، گوم، گوم ئۇرغان دۇمباقنىڭ ئۆزىنى، بۇنى دۇپ دەيدۇ. دۇپچۇ دەيدۇ. ئەمدى بۇ دۇمباقنىڭكى ئۇرۇشنىڭكى ئۆزى نىكاھ قىلغان ۋاقتىدا بۇ نېمە ئۇ دۇرۇس. ئەمما بۇ قىلغان ۋاقتىدا دۇرۇس، لېكىن ئۇنى ياقتۇرماپتۇ. ياقتۇرماي ئۇ چاغ ئۇنى قىلمىسىمۇچۇ بولىدۇ. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نىكاھنىڭ ئۆزى نېمە قىلىڭلار دېگەن؟ ئوچۇق ئاشكارا قىلىڭلار، مەسچىتتە قىلىڭلار، دامبا دۇمباقنى ئۈچۈن، داپا دۇمباقنى ئۇرۇپ مۇشۇنداق قىلىڭلار دېگەن. چۈنكى بىر ئادەمنىڭ ئۆزى بىر ئايال بىلەن تۇرۇشنىڭ ئۆزىدە خەق ئۇقسۇن. ئەگەر ئۇ بولماي تارتىپ قالسا، ئۇ چاغ نېمە بولىدۇ؟ ۋاي، ئادەمنىڭ ئايالى مۇنداق بولۇپ قاپتۇ، ۋاي، مۇنداق بولۇپ قاپتۇ دەيدىغان گەپ. ئۇنىڭ ئۈچۈن خەققە ئۇقتۇرۇش ئۈچۈن، بۇنى ئېلان قىلىش ئۈچۈن مۇشۇنداق ئىشنى قىلىڭلار دېگەن پەيغەمبەر باشقا نېمىلىرى بار، ھەدىسلىرى بار. بۇنىڭغا ئاساسەن بۇنى يول قويۇشتىكى مەقسەت شۇ، شۇ. ئەمدى بۇ داپا-دۇمباق ئىشنىڭكى كۆپىنچىسى تەبىئىتى ساغلام بولمىغان ئىنسانلارغا بۇ ماس كېلىدىغان ھەم ئۇنى ياخشى كۆرىدىغان ئىش بولغان بولغاندىكىن، بۇ ئىشلارنىڭ ئۆزىدە كۆپىنچە ۋاقىتنىڭ ئۆزىدە ھەم بۇ ئىشنى قىلغان بولغاندىكىن شۇلار، بۇ ئىشنىڭ ئۆزىدە كۆپىنچە ۋاقىتنىڭ ئۆزىدە مانا نېمە ھارام، توغرا بولمىغان ئىش شۇ كېلىپ چىقىدۇ. كۆپىنچە ۋاقىتتا شۇ چىقىدۇ. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن كېيىنكى ئۆلىمالارىمىز ئۆزى بۇ ئىشنىڭ ئۆزى بۇنداق قىلساڭ بولمايدۇ دەپ نېمە قىلىۋەتتۇق، ئۇنى توسۇۋەتتۇق. ئەمما بۇنىڭكى ئۆزىنى ھەدىسى دېگەندەك ئاشۇنداق ھېچ بولمىدى دېگەندە ئاشۇنداق داپا-دۇمباق بىر نەرسە قىلىپ، مانا مۇشۇنداق قىلىشنىڭ ئۆزى نېمە ئۇ؟ ئەگەر ئىدارە قىلىپ، ئۇ چاغدا ھارام نەرسە بولۇپ يا ئارىلىشىپ قېلىپ ئۇنداق بولمىغان بولسا، ئۇ چاغدا بۇ نېمە بولغان بولىدۇ؟ شەرئىي تەرەپتە شۇ دۇرۇس. نېمە ئۇ شەرئىي تەرەپ دۇرۇس؟ تېخى نىكاھ قىلغان ۋاقتىمىزدا تېخى ئۇرۇش دەيدۇ ئىمام بۇخارىي. تېخى توي قىلغان ۋاقىت زىياپەت بەرگەن چاغدا يەنە بىر قاتار ئۇرۇش، بۇ دەيدۇ ئەمدى. بۇ قانداق؟ دەيدۇ. دېدى خالىد ئىبن زەكۋان، دېدى رۇبەي ئىبن بىنت مۇئاۋىز ئىبن ئەفرا دېگەن ئايال كەلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنىڭغا كېلىپ كىردى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئۇ بىر ۋاقىتتىكى بىنا قىلىندى ماڭا. ماڭا نېمە قىلىندى؟ بىنا قىلىندى. يەنى مېنى ئالىدىغان ۋاقتىمىزدا مېنىڭ ئېرىم ئۆينى ياساپ، چېدىر قىلىپ ياساپ، ئايرىم بىر ئۆي قىلىپ قويغان ۋاقتىمىزدا شۇ ئۆيۈمنىڭ ئۆزىگىچۇ نېمە قىلدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام كېپتىكەن. مېنى ئالاھىدە تەبرىكلەپ. نى كەلسە نېمىكەن؟ ۋاي توي قىلىۋەپلا، ئوبدان قىپلا دەپ، ئاشۇنداق مەسئۇل بولغان، چوڭ بولغان ئادەمنىڭ ئۆزى بىر مەھەللىنىڭ يا باشلىقى ياكى دىنىي تەرەپتىن باشلىق بولغان بولسا ياكى كاتتا كىشىلەر بولغان بولسا، ئاشۇنداق بارسا نېمىكەن ئۇ زىيارەت قىلىپ بارسا دۇرۇس بولىدىكەن. ئاشۇنداق كەلدى، كەلگەن ئىدى. مانا شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئولتۇردى، مېنىڭكى كۆرپەمنىڭكى ئۈستىدە ئولتۇردى، سېنىڭكى مېنىڭدىن ئولتۇرغىنىڭدەك. يەنى ئۆزىنىڭكى، يەنى بىر نېمىگە دەۋاتىدۇ؟ يەنى خالىد زەكۋانغا. خالىد زەكۋان ما ئايالنىڭ قېشىدا ئولتۇرۇپتىكەن. شۇ سەن ئولتۇرغاندەك مېنىڭ پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنىڭكى ئۆيۈمگە كىرىپ، مەن ئولتۇرغان يەرنىڭ ئۆزىدە كۆرپەمنىڭ ئۈستىدە مۇشۇنداق ئولتۇرغانتى دەيدۇ. بەلكىم ئۇ ئۆينىڭكى ئۆزى، ئۇ ئۆينىڭ ئۆزى يا كىچىك بولغان بولۇشى مۇمكىن. كىچىك بولغاندا باشقا يەردە يەر يوق. ياكى بولمايدۇ، شۇ ئايالنىڭكى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام ھۆرمەتلەپ، ئۆزى ئولتۇرغان يەردە ۋاي كەلسە دەپ ئولتۇرغۇزغان بولۇشى مۇمكىن. دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق قىپتۇ. ئەمدى بۇ يەردە بۇ بەلكىم بۇ ئايالنىڭ ئېرى بار. ئەمدى بۇ يەردە بۇ گەپنى دېمىگەن بىلەن. ئۇ ۋاقىتىمىزدا ئۇ چاغ نامەھرەمچۇ بولمايدۇ. ياكى ئۇ چاغدا پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئايالنىڭ ئۆزى يالغۇز ۋاقتى كەلدى دېگەن گەپنى بىر قانچە ئادەم كەلگەن بولۇشى مۇمكىن. قالغان گەپنى دېمەسلىكى مۇمكىن. ئەگەر مۇشۇنداق بولۇپ قالغان ۋاقتىمىزدا پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا ئاشۇ پەيغەمبەر بولۇش ئېتىبارى بىلەن بۇ يەردە يالغۇز ئايال بىلەن بىللە تۇرۇش ۋە ئۇنىڭكى ئۆيگە كىرىشتىن ئىبارەت بولغان ئىشنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام خاس نېمە ئۇ؟ دۇرۇس. نېمىشقا؟ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئۆزىدە ئۇنداق بىر نەشيان، خاتا ئىشنىڭكى ئۆزىچۇ بولۇپ قالمايدۇ دېگەن نېمە بار؟ گەپچۇ بار. گەپ بولغاندىن كېيىن ئۇ چاغدا پىتنە-پاسات ئىشچۇ بولمايدۇ. بۇ ئېتىبار بىلەن ھەم ئۇ يەر توغرا ئىش بولدىمۇ، بولمىدى دېگەنلىكى ئۈچۈن بۇنى كۆزىتىش ھەم ئۇقۇش ئۈچۈن بەلكىم كەلگەن بولۇشى مۇمكىن دەيمىز. لېكىن پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن باشقا بولغان ئادەمنىڭ ئۆزى ھېچقانداق ۋاقىتىمىزدا بىر ئۆيدە يالغۇز ئايال تۇرغان بولسا، قانداق بىر ئىش قىلىشتىن قەتئىينەزەر، ئۆزىگە نامەھرەم بولمايدىغان، مانا بۇ، مانا ئۇ ھېلىقى مەھرەم بولمايدىغان ئاياللاردىن باشقىنىڭ قېشىغا ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە خالىس يالغۇز كىرىشكىچە بولمايدۇ. بىر يەر تۇرۇشقىچە بولمايدۇ. بۇنى نېمە قىلىش كېرەك؟ ئۇنىڭغا دىققەت قىلىش كېرەك. شۇنىڭ بىلەن قىلدىم. شۇنىڭ بىلەن دەيدۇ، باشلىدى، مانا مەن ئۈچۈن بولغان بىر مۇنچە قىز بالىلار. جۇۋەيرىيەتۇن دېگەن جارىيەتۇننىڭكى نېمىسى ئۇ؟ تەسغىرى ۋە جۇۋەيرىيەتۇن، جۇۋەيرىياتۇن دېگەن گەپ بۇنىڭكى نېمىسى ئۇ؟ جەمئىسى بولىدۇ. يەنى بىر مۇنچە نېمىلەر بىز ئۈچۈن قىزچۇقلار. قىزلار، قىزچۇقلار دېگەن گەپ. بىز ئۈچۈن بولغان بىر مۇنچە قىزچۇقلارنى ئۆزى باشلىدى، ھالىتىكى ئۇردىلار ئۇلار دۇمباقنى دەيدۇ. پەيغەمبەر كەلگەندىن كېيىن ئۇرۇپتۇ دۇمباقنى. گوم، گوم، گوم قىلىپ. شۇ ئەرەبلەرنىڭ ئۇرىدىغان بىر دۇمباق بار، مۇشۇنداق قىلىدىغان. شۇنى ئۇردى دەيدۇ. ۋە قىچىردى ئۇلار. يەندۇبنە دېگەن گەپ، يەنى چاقىردى ئىسمىنى دەيدۇ. ئاندا بىر كىشىلىك ئۆلتۈرۈلدى ئۇ كىشى مېنىڭكى بوۋىلىرىمدىن بەدر كۈنى. بەدر ئۇرۇشىنىڭ كۈنىدە مېنىڭ ئاتام، مېنىڭكى ئاتامۇ، چوڭ دادامۇ، مېنىڭ ئاكا-ئىنىلىرىم شۇنداق ئۆتۈپ كەتكەن. تاغىلىرىم، دادىسى بولىدۇ ئەمدى. شۇ كۈنلەردە، شۇ ۋاقىت ئۆزىدە بۇ قىز بالىلار شۇنىڭكى ئىسمىنى دەپ، دۇمباقنى ئۇرۇپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام كەلگەندىن كېيىن مۇشۇنداق قىلغىلى شۇ باشلىدى دەيدۇ. باشلاپ ئاشۇ شېئىرنى ئوقۇدى. ئوقۇغاندىن كېيىن پەيغەمبەر داپ باشلاپ داپ دۇمباقنى ئۇرۇۋاتىدۇ، قىز بالىلار. ئاندىن ناخشىنى ئېيتىۋاتىدۇ. بۇ ناخشىنىڭ مەزمۇنى نېمە ئىكەن؟ ئاش بەدر ئۇرۇشىنىڭكى ئۆزىدە ئۆلۈپ كەتكەن، شېھىت بولۇپ كەتكەن ئادەملەرنى ئەسلەپ، شۇ ئادەمنىڭكى ياخشىنى گېپىنى قىلىپ دەپتۇ. يەنى شۇ قىلماقچى بولغان شۇ ناخشا، شۇ مۇزىكا، شۇ داپا دۇمباقنىڭ نېمىسى مۇشتاقچۇ بولۇشى كېرەك. شۇنداقچۇ بولۇشى كېرەك. ھازىرقىدەك، «ۋوي، پىشتىم، مىڭدىم، سۆيدۈم» دېگەن گەپ شەھۋەتنى قوزغىغانچۇ ئەمەس. مۇشۇ گەپنى دەۋاتقان ۋاقتىدا شۇنداق دەپ قالدى ئۇلارنىڭ بىرى، «وفينا نبي يعلم ما في غد» دېگەن گەپنى دەپ قالدى. ئەمدى قارىغان چاغدا بۇلىما ناخشىنى ئېيتىۋەرگەندىن كېيىن ھەممىسى ناخشا بولۇپ كەتكەن گەپكەن ئەمدى. شۇنى دەپتۇ ئەمدى. بىزنىڭ ئىچىمىزدە بىر پەيغەمبەر باركى، بىلىدۇ ئۇ، ئەتىدىكى نەرسە بىلىدىغان پەيغەمبەر بار، دەپتۇ. دېگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، «دەئى ھازىھى، ما گەپنى تەرك ئەت، دېمە. دېگىن، ئانداق بىر نېمەسىدىكى سىز بېرىتىڭىز، دەيتتىڭىز. ھا، مانىڭ ئالدىدىكى گەپنى دەڭ، ما گەپنى دېمە. بۇ گەپ ماڭا ئۈچۈن لايىق ئەمەس. چۈنكى ئەتىدە كەلگەن نېمە بولىدىغانلىقىنى مەن بىلمەيمەن. مەن نېمە، بۇ پەيغەمبەر، مەن بىر ئىنسان. ئۇنى كىم بىلىدۇ؟ ئاللا بىلىدۇ. ئۇنداق بولغاندىكىن شېئىرنىڭ ئۆزىگە بۇنداق بىر خاتا بىر نەرسە دېمەي، توغرا بىر نەرسە دېگەندىن كېيىن، توغرا ئاۋۇ ياق دەۋاتىسەن، بۇ توغرا، شۇنى دە، دەپ مېنى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەنتى. دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە ئەمدى رۇبەي دېگەن ئايالنىڭكى ئۆزىگە توي قىلىۋاتىمىز دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام كېپتۇ، ئۇ چاغ چالماپتىكەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام كەلگەندىن كېيىن چېپتۇ. يەنى دېمەك، مۇشۇنداق توي قىلغان ۋاقتىمىزدا، مانا مۇشۇنداق نىكاھ قىلغان ۋاقتىمىزدا ياكى زىياپەت قىلغان ۋاقتىمىزدا مۇشۇنداق دەپپە دۇمباق قىلىپ ئۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن ئەمدى ئاياللارنىڭ ئوقىدەن، ئاياللارنىڭ ئاۋازى، قىز بالىلار دېدى. قىز بالىنىڭ ئاۋازىنىڭ ئۆزى نېمە ئىكەن؟ قىز بالىلارنىڭكى ئاۋازى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاڭلاپتۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاڭلاپتۇ. ئاڭلىغاندىن كېيىن بۇ نېمە ئىكەن؟ دۇرۇس گەپ. بۇ يەردە ئايال كىشىنىڭكى ئاۋازىنىڭ ئۆرەت بولۇشى، ئۆرەت بولۇشى ھەممە ۋاقىت ئۆرەت ئەمەس. پەقەت يامان ۋاقتىدا. يەنى ئايال كىشىنىڭ ئۆزى يامان مەقسەتتە ئەر كىشىگە گەپ قىلىش، ئەر كىشى بىلەن گەپ سۆز قىلىش ياكى ئەرنىڭ ئۆزى ئايالغا گەپ قىلىپ، ئايال ئاندىن مۇنداق گەپ قىلىش مەقسىتىدە ئۆزىنىڭ شەھۋىتىنى نېمە قىلىش؟ قاندۇرۇش، ئۇنىڭ ھۇزۇر ھالاۋەتنى ئېلىش، شۇنىڭدەك ياخشى، نېمە، يامان ئىشقا ۋەسىلە بولۇشتىن ئىبارەت بولغان يامان نىيەتتىكى، مەقسەتتىكى گەپ بولغان بولسا، بۇ چاغنىڭ ئۆزىدە ئايالنىڭكى ئەرگە گەپ قىلىشى، ئەرنىڭكى ئايالغا گەپ قىلىشى نېمە؟ ھارام. نېمىشقا؟ بۇنىڭكى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام باشقا ھەدىستە دېگەندەك، بۇ نېمە؟ تىلنىڭ زىناسى. تىلنىڭ زىناسى بولىدۇ. ئەمما ئۇ گەپنىڭ ئۆزى ئۇنداقچۇ مەقسەتچۇ ئەمەس. بۇ نېمە؟ ياخشى تەرەپ، ئىلىم-بىلىم، تىجارەت، دوختۇرخانا ياكى ئوقۇش، ئوقۇتۇش مەسىلىسىنىڭكى ئۆزىدە. مانا ما، نېمە بۇ رۇبەي دېگەن بار، يەنى خالىد زەكۋان دېگەن ئادەم دەپ بېرىپتۇ. ئائىشەممۇ ئۆزىنىڭكى ئاچىسىنىڭ ئوغلىغا دەپ بەرگەندىن باشقا، ئۇنىڭدىن باشقا بىر مۇنچە كىشىلەرگىچۇ ئۇنىچۇ دەيتتى. ئۇنى سۆزلەپ بەردى. مانا مۇشۇنداق مەقسەت بولغان بولسا، ئاياللارمۇ مائارىپ ئىشى، تەلىم-تەربىيە مەسىلىسى ئۆزىدە، مانا ئاشۇ مەسىلىلەرنىڭ ئۆزى، ئەگەر ئاشۇنداق بىر ئىش بولمىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزى ئايالنىڭ ئاۋازى نېمە ئەمەس ئۇ؟ ئۆرەتچۇ ئەمەس. ئۇ چاغ نېمە بولىدۇ ئۇ؟ دۇرۇسچۇ بولىدۇ. بۇ يەردە ئەمدى مۇشۇنداق بار. ئەمدى باشقا رىۋايەتنىڭ ئۆزىدە يەنە باشقا مۇھەددىس ئۆلىمانىڭ كىتابىدا يەنە تېخى بۇنىڭدىن سەل كەڭرەك بار. ئەمدى مۇشۇنداق تۇرسىمۇ، يەنە بىز قۇرئان ھەدىسكە ماڭىمىز دەپ مۇشۇنداق چېكىنى ئاشۇرۇۋېتىپ، ھەتتا ھەممىسىنى نېمە قىلىپ، توغرا ئايەت دېگىنىمىزدەك، ناخشا مۇزىكىنىڭكى كۆپىنچىسى، داپا-دۇمباقنىڭ كۆپىنچىسى ئەسكى ئىشلار قىلىدۇ. ئەسكى ئادەملەر قىلىدۇ. ئۇنداق بولغاندىكىن شۇ ئېتىبار بىلەن شۇ ھارام دەۋاتقان ئاش ئالىملىرىمىزنىڭ ئۆزى شۇ ۋاقىت ئۆزىدىكى ئاش ئەھۋاللارغا قاراپ، ئاندىن كېيىن مۇشۇ كۆپىنچە ئىشنىڭ، بۇزۇق ئىشنىڭ ئۆزى مانا ھازىرقى دەۋرىمىزدىكىدەك. ھازىرقى دەۋرىمىزدىكىدەك مانا بۇزۇق ئىشلارنىڭكى ھەممىسى نېمىدىن چىقىدۇ؟ شۇلاردىن چىقىدۇ. شۇلاردىن ئۆگىنىدۇ. ئۇلار نېمە دەيدۇ ھازىر؟ ۋاي دېگەن، ئۇ دېگەن يۇلتۇز، ئۇ دېگەن ئۈنلۈك ئىنسانلار. نېمىسى ئاقىپتۇ؟ پۈتۈن ئىنسانلارنىڭكى تۇرمۇش ئىشى، ئاياللارنىڭ كىيىم-كېچەك ۋە ئۆي تۈزەش دېگەنلىدەك ئاش مودا دەۋاتقان ئىشنىڭ ھەممىنى پەيدا قىلغان كىم؟ ئاشۇلار. ۋاي، پالان پۇكۇ پۇشۇ مانى كىيىپتىكەن. مانى دەيدۇ، مانداق قىلىمىز دەپ. ھا، بىچارە ئۆيدە تۇرغان شۇ ئوبدان ئايال بۇنى دوراپ، ئاندىن كېيىن مۇشۇنداق خاتا ئىشنى قىلغان گەپ. مانا بۇلارنىڭكى كۆپىنچىسى 99%، 100% دېسەكمۇ بولىدۇ. بۇنىڭكى ئاساسىي كۆپىنچىسى رەسۋا. شۇڭا بۇنىڭغا قاراپ قانداق بولغان رەسمىي ئىسلام ھاكىمىيەت بولۇپ، بۇنى تەرتىپكە سالىدىغان بىر يەر بولمىغاندىكىن، بۇ ھەممە ئادەم ئۆز ئىختىيارىدا بولغاندىكىن، شۇڭا بۇ ئىشنىڭ ئۆزى ئاشتاق بولغاندىكىن، بۇنىڭغا قاراپ ئاندىكى ھارام دەپچۇ چىقارغىلىق. بولمىسا ھەدىسى بار. ھەدىسى بولغاندىن كېيىن پەيغەمبەر بۇنى ئىدارە قىلدى. دەرھال شۇ ۋاقىت ئۆزى ئەنە خاتا گەپ بولسا ئىدارە قىلىپ، ئۇنى نېمە قىلىپ، مۇداخىلە قىلىپ، ئۇنى توختىتالايدۇ. ھازىر شۇ قىلغىلى بولمايدۇ ئەنە. شۇڭا بۇ نېمە ئەمەس، ھازىرقى دەۋردىكىدەك، مانا ئەر-ئايال، مانا ئاشۇنداق ئارىلىشىپ قالىدۇ. مانا ئاياللارنىڭكى، مانا يالىڭاچتىن ئۆتەمۇ يالىڭاچ ھالەتتە ئاشۇنداقچۇ قىلىدۇ. قانداق قىلىپكىن ئىنسانلارنى ئۆزۈم قالدىمەن دەپ قىلمىغان ئىش قالمايدۇ، ھەرىكىتى قالمايدۇ. مانا بۇنىڭكى ئۆزى تۈپتىن نېمە ئۇ؟ ھارام. بۇ نېمە؟ تۈپتىن ھارام. ھەم خەققە مېنىڭكى ئاۋازىم دېيىش ئارقىلىق مەن ئۆزۈمكى مەن نېمە قىلىمەن، ئۈنلۈك، ئۈستۈندە بەك مەشھۇر بولىمەن دەپ ئاۋازى قىلمىغان ئىش يوق. شەھۋەت، ھەر خىل ئىنسانلار نېمىسىنى، نەپسىنى قوزغىتىدىغان ئاشۇنداق شەكىلدىكى گەپنى، ھەرىكەتنى قىلىش ئارقىلىق قىلغان ناخشىلار بار. بۇ ھارام. بۇ دۇرۇس دېگەنلىكچۇ ئەمەس. بابۇ قەۋلىللاھى تائالا، ۋەئاتۇن نىسا سەدىقاتىھىننە نىھلە. مانا بۇ ئاللا تائالانىڭكى، ۋە بېرىڭلار ئاياللارغا كەلتۈرۈڭلار ئۇلارنىڭكى مېھرىنى نېھلە بولغان ھالەتتە نېمە قىلىڭلار؟ بېرىڭلار. يەنى ئۆزۈڭلار خالىس نىيىتىڭنى كۆڭۈلدىن ئىچىدىن چىقىرىپ، رەسمىي رازى بولغان ھالەتتە نېمە قىلىڭلار؟ ئۇنى بېرىڭلار. ياكى بولمايدۇ، مەنھۇل بولغان ھالەتتە. يەنى ئاشۇ نەرسىنىڭكى ئۆزىنى، مېھرىنىڭ ئۆزىنى بېرىلگەن ھالەتتە، خالىس ئۇنىڭغا ھەدىيە قىلىنغان ھالەتتە نېمە قىلىڭلار؟ بېرىڭلار دېگەن نېمە ئايەت؟ مۇشۇ ئايەتنىڭكى ئۈستىدىكى باب بۇ دەيدۇ. ئەمدى بۇ ئايەتكە ئاساسەن، مانا ئاياللارنىڭكى، شۇ ئاللا تائالا بۇ ئايەتتە ئاياللارنى توي قىلغان ۋاقتىدا ئاياللارغا ئەگىشىپ بېرىدىغان ئاش مېھرىنىڭ ئۆزىنىڭكى پەرز بولۇشىغا سەۋەبچۇ، مانا مۇشۇ. نېمە ئۇ؟ مۇشۇ. ئەمدى بۇ سەدىقات دەپ ئاتىلىشىنىڭ ئۆزى شۇ ۋاقىت ئۆزىدە مېھرىنىڭ ئۆزى سەدىقە دەپ ئاتىلىدۇ. نېمىشقا؟ چۈنكى ئەرنىڭكى ئايالنى رەسمىي ياخشى كۆرۈپ، ئۇنى رەسمىي ئېلىشنىڭكى مەقسىتى ئۆزى، ئۇ ئادەم نېمە بىلەن بولىدۇ؟ ئۆزى جاپا تارتىپ تاپقان پۇلنى ئۇ ئايالغا بېرىش بىلەن ئىسپاتلايدۇ. شۇڭا تەستىق دېگەن مەنىدە مېھرىنىڭ ئۆزى شۇنداق ئاتالغان گەپ. ئەمدى نېھلە دېيىشى، نەھەلە يەنھىلۇ دېگەن گەپ، مانا ئۇ ئادەم ئۇنىڭ ئۈچۈن بەردى دېگەن گەپ خالىس. ئۇنداق بولغاندىكىن، بۇ ئادەمنىڭ ئۆزى ئايالغا بەرگەن بۇ تويلۇقنىڭ ئۆزىنى، مېھرىنىڭ ئۆزىنى ئۆزى خالىس، ئۇنى ھېچقانداق مىننەت قىلالمايدۇ. شۇڭا ئايال كىشىنىڭكى ئېرى بەرگەن تويلۇقنىڭكى ئۆزى، ئۆزىنىڭكى ئانىسىنىڭكى سۈتىدەك ئاپئاق ھالال دەيدۇ. بۇنىڭغا قارىتا ھېچقانداق بىر ئادەم ئۆزى بۇ ئايالنىڭكى مېھرىگە مۇداخىلە قىلالمايدۇ. يا ئېرى، يا ئاتا-ئانىسى، ھېچقانداق، ئۆزى خالىس ھەققى. بۇچۇ شۇ. ئەمدى بۇ ئايەتتە زادى نىكاھنىڭكى ئۆزىدە تويلۇق بولمىسا قەتئىي بولمايدۇ، بۇ ئايەت بىلەن سابىتچۇ بولۇقلۇق. ئەمما بۇ، ئەمما يەردە دەيدۇ ئەمدى. ئەمدى تويلۇقنىڭكى ئاز بولامدۇ، جىق بولامدۇ، نېمە بولىدۇ؟ بۇنىڭكى ئوتتۇرىسىدا، ئاندىن كېيىن ئۆلىمالارنىڭ ئوتتۇرىسىدا نېمە بار؟ ئىختىلاپ بار. ئەمدى يەنە دەيدۇ ئىمام بۇخارىي، ۋە كەسرەتۇل مەھرى. ۋە تويلۇقنىڭكى كۆپ بولۇشىنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر. يەنى تويلۇقنىڭ ئۆزى كۆپ بولسا بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى باب. ئەمدى بۇ يەردە ئىمام بۇخارىينىڭ ئۆزى تويلۇقنىڭكى كۆپ بولۇشىنىڭ بابى دەپ مۇبھەم قويۇپ قويغان. يەنى تويلۇقنىڭ ئۆزى كۆپ بولسا بولامدۇ، بولمامدۇ؟ يەنى تويلۇقنىڭ ئۆزى ئىسلام دىنىمىزدا مۇئەييەن بىر ئۆلچەم بارمۇ، يوقمۇ؟ مىقدار. دېگەندە ئىمام بۇخارىينىڭ كۆز قارىشى يوق ئىكەن. چۈنكى كەسرەتىل مەھر دەپتۇ. بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە، يەنى باشقا مەزھەپلەرنىڭ ئۆزىدىمۇ ئۆزىگە تۇشلۇق نېمە بار؟ بىزنىڭكى ئىمام ئەزەمنىڭكى مەزھىپىدە مەن تويلۇقنىڭكى ئەڭ تۆۋەن 10 مىسكىنە، 10 دىرھەم كۈمۈش. ئەڭ تۆۋەن مۇشۇ. بۇ شەرئىينىڭ ھەققى. 10 دىرھەمدىن تۆۋەن بىر نەرسە ئالغان بولسا بىر ئادەمنىڭ ئۆزى، ئۇ مېھرى بولمايدۇ. ئۇنى بولمايدۇ، مېھرى بولمايدۇ. مېھرى بولمايدۇ، نىكاھ، نىكاھ بولمايدۇ. پاسىق نىكاھ بولىدۇ، ئۇنى تۈزەش ئۈچۈن قانداق قىلىش كېرەك؟ شۇ قىز بالىنىڭكى، ئوخشاش قىز بالىنىڭكى نىكاھى قانچىلىك بولغان مېھرى، بۇنىڭغا ئوخشاش ئاندىن بېرىدۇ، مېھرى مىسلى دەيمىز، ئاندىن نىكاھ تۈزۈلىدۇ. ئەمدى ئۇنداق بولغاندىكىن ئەڭ تۆۋىنى مانا 10 دىرھەم كۈمۈش بولىدۇ. 10 دىرھەم كۈمۈشنىڭكى ھازىرقى دەۋردە 25 گرام ئەتراپىدا كۈمۈش. 1 دىرھەم، مانا 3 گرام، 3.5 گرام ئەتراپىدا. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بەلگىلەنگەن، مانا بۇ تويلۇقنىڭكى ئەڭ تۆۋىنى، بۇ 10 دىرھەم دېگەن ھەدىسى بار. بۇنى نېمە قىلمىش يوق. بۇنىڭغىمۇ 10 دىرھەم دەپ بەكىتكەن. چۈنكى ئۇ چاغدىكى ئىنسانلارنىڭكى، مانا، تۇرمۇشنىڭكى ئەھۋالى تۆۋەنتى. نېمە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام يۇقىرىقى ھەدىسلەردە؟ يەنى سەن تۆمۈردىن بولغان بىر ئۈزۈكنى بولسىمۇ ئەكەل. شۇ بولدى ئەمەسمۇ دېدى. يەنى دېمەك، ئۇنىڭدىن ئىنسانلارنىڭكى يەنە بىرسى، ئىنسانلارنىڭكى تويلۇقنىڭكى مەسىلىسى ئۆزى، ئۆزىنىڭكى ياشاۋاتقان شارائىت ۋە ئۆزىنىڭكى ئەھۋالىغا قاراپ بەكىتىلىدۇ. ئەمما ما بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە 10 دىرھەم شەرئىينىڭ ھەققى. 10 دىرھەمچىلىك بەرسەك، ئۇ بولمايدۇ. ئۇنىڭدىن ئۈستىنى قانچىلىك بەرسىڭىز ئۆزىڭىزنىڭ ئىختىيارى. ئۇ چاغىڭىزدا بۇ نېمە بولغان بولىدۇ؟ شۇ ئەرنىڭكى ئۆزىنىڭكى ئەھۋالىغا ئىككى تەرەپ كېلىشكەنلىكىگە ئاساسەن بولىدۇ. 10 دىرھەمدىن تۆۋەن دەپ قالسا، كېلىشىپ قالسا، ھەر ئىككىلىسى دۇرۇس بولمايدۇ. چۈنكى شەرئىينىڭكى ھەققىنى، شەرئىي بەكەتكەن ھۆكۈمنى ھېچقانداق بىر ئادەم ئۇنى بۇزۇپ يا ئۇنداق مۇنداقچۇ قىلالمايدۇ. بۇ نېمە؟ 10 دىرھەم. شۇ دە شۇ. ئەمدى ۋە بىر نېمىسىنىڭ ئەڭ تۆۋىنىكى دۇرۇس بولىدۇ، ئۇ تويلۇقتىن. تويلۇقتىن ئەڭ تۆۋەندە نېمە دۇرۇس بولىدۇ؟ زادى تويلۇق دېگەن بىر نەرسە بولمىسا بولمايدۇ بۇ ئايەتكە ئاساسەن. مانا ئەڭ جىقى ئۇنىڭكى سانى يوقكەن، ئىمام بۇخارىينىڭ كۆز قارىشىچە. ئۇنىڭكى ئەڭ تۆۋىنى قانچىلىك؟ ئۇنى بەكىتىش ئۈچۈن تۆۋەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ھەدىسىگە قارايمىز دەيدۇ. يەنە ئاللا تائالانىڭكى، «وآتيتم إحداهن قنطارا فلا تأخذوا منه شيئا» دېگەن ئاياللارنىڭكى سۆزىنىڭكى نېمىسىدۇر؟ بابىدۇر. ئاللا تائالا بەردىڭىزلەر ئۇلارنىڭكى بىرىگە، يەنى توي قىلىپ ئالماقچى بولغان ئاياللىرىڭ بىرسىگە مانا قىنتار بەردىڭلار. قىنتار دېگەن گەپ ناھايىتى جىق، يەنى قەنتەر دېگەن يوغان، كۆپ دېگەن گەپ بولىدۇ. كۆپ، كۆپ مېھرىنى نېمە قىلدىڭلار؟ بەردىڭلار. ئانداق بولغاندىكىن سىلەر بۇ كۆپ مالنىڭ بەرگەن مېھرىنىڭ ئۆزىدىن ئەگەر ئاجرىشىپ كەتسەڭ، ھېچقانداق بىر نەرسە ئالماڭلار. ئۇنى ئالدىڭ، بەردىڭمۇ، تۈگىدىڭلار. ئاغا، شۇنداقلا مېھرىنى، ھەققىنى، مېھرىنى بەرگەندىن كېيىن ئايالنىڭ ئۆزىگە ئۇنىڭ نىكاھ قىلىپ بىر ئۆيگە كىردىڭلار، تۈگىدى. ئۇنىڭدىن كېيىن ئاجرىشىپ كەتمەكچى بولساڭلار، ۋاي مەن جىق بېرىۋاتقانتىم، ئانى بەر، مانى بەر دەپ ئالماڭلار دېگەن نېمە بولغان بولىدۇ؟ ئايەتچۇ بولغان بولىدۇ. بۇنىڭغا ئاساسەن ئاللا تائالا ۋە نېمە دەپتۇ؟ يەنى ئاللا تائالانىڭ ئۆزى، «وآتيتم إحداهن قنطارا» دەپتۇ. ئۇنداق بولغاندىكىن مېھرىنىڭكى جىق بولۇشىنىڭكى ھەددى يوقكەن. قانچىلىك بەرسە شۇ مەيلى. شۇ ئەر كىشىنىڭكى ئۆزىنىڭكى كۈچى يەتكەن قەدەر. ئۇنىڭ نېمىسى يوق، نىھايىتى يوق دەيدۇ. شۇ قىنتار دەپتۇ. قىنتار دېگەن نېمە گەپ؟ ناھايىتى ھەسسىلەپ، ھەسسىلەپ جىق دېگەنچۇ گەپ بولىدۇ. يەنە ئاللا تائالانىڭكى سۆزىنىڭ بابىدۇركى، لا تفرض لهن. أو تفرض لهن. ياكى ئۇلارغا، ئۇ ئاياللارنىڭ ئۆزىگە نېمە قىلساڭلار، مانا مېھرىنىڭ ئۆزىنى بەكەتسەڭلار دېگەن نېمە ئايەت. ئەمدى ئاياللارغا ئاشۇنداق نېمىنى بەكەتسەڭلار، ئۇندىن كېيىن ئاندىن ئاجرىشىپ كەتسەڭلار، دۇخۇل قىلمىساڭلار دېگەن ئايەت بولدى. ئۇنداق بولغاندىكىن نىكاھنىڭكى ئۆزىدە مېھرىنىڭ ئۆزىنى پەرز دەپ ئاتاپتۇ، بەكەتسەڭلار دەپ. ئۇ جەزمەن ئۇنىڭكى بەكىتىپ ئاشتاقچۇ قىلىش كېرەككەن دېگەن نېمە چىقىدۇ؟ مەنىچۇ چىقىدۇ. ۋە دېدى سەھل، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ۋە ئەگەر چەندىكى ئۇ مېھىر بېرىدىغان مېھرىنىڭ ئۆزى مانا ئالتۇندىن، نېمە، تۆمۈردىن بولغان بىر ئۈزۈك بولغان بولسىمۇ دېدى. مانا پەيغەمبەر مۇشۇ ھەدىسكە ئاساسەن، مانا مېھرىنىڭكى ئەڭ تۆۋىنى، مانا تۆمۈردىن ياسالغان بىر تال ئۈزۈك ۋە يا ئۈزۈك چاغلىق بىر نەرسە بېرىش كېرەككەن. ئۇ تۆۋەننىڭ نېمىسى يوقكەن، سانىچۇ يوقكەن. دەيدۇ ئىمام بۇخارىي كۆز قارىشى. ئەمما بىزنىڭكىدىچۇ 10 دىرھەم. شۇڭا بەزى ئالىملار ھەتتاكى بىر قاچان يېمەككىمۇ مۇشۇنداق بەرسە ئايالنىڭكى ئۆزىگە مېھرى دەپ، ئۇ مېھرىچۇ بولالايدۇ دېگەن ئاشۇنداق رىۋايەتچۇ شۇ بار. يەنى دېمەك، ئايال كىشىگە رەسمەن ئۇنىڭكى ئۆزى مېنىڭكى ئىكەن دەپ ئۆزى ئىگە بولالايدىغان بىر ماددىي بىر نەرسە بولۇشى كېرەك. مانا مۇشۇ ئايەتكە ئاساسەن. مەن قىنتار دەپتۇ، ئۇنىڭدىن باشقا ھەدىدەن دەپتۇ. مانا ھەدىيە دېگەن نېمە؟ تۆمۈر تۇتۇلغان. يەنى بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە ئايالنىڭكى بېرىدىغان مەھرىنىڭ ئۆزى ئەر كىشىنىڭكى جەزمەن ئۇ ئايال مېنىڭكى دېيەلەيدىغان مۈلۈككە ئۆتىدىغان ماددىي نەرسە بولۇشى كېرەك. پۇل بولامدۇ، ئۆي بولامدۇ، ماشىنا بولامدۇ، كىيىم-كېچەك بولامدۇ، قانداق نەرسە بولسا بولىدۇ، يېمەك-ئىچمەك بولامدۇ. ئەمما مەنىۋى نەرسە شۇ بولمايدۇ دەيمىز شۇ ئايەتكە ئاساسەن. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئايەت بولسىمۇ، قۇرئان ئۆگىتىشكە بولسىمۇ، بۇ چاغدا بىز ئۇنى شۇ باشقا پەيغەمبەر ئەلەيھىسسالام خاسسى دەيمىز. بۇ ئۇنىڭ بىلەن شۇ بولمايدۇ دەيمىز ئەمدى. ئەنەس رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ جەزمەن، مەن ئابدۇراھمان ئەۋف ئالغان ئىدى. بۇ ئابدۇراھمان مەن بىر ئايالنى بىر ئۇرۇقچىنىڭكى مىقدارىغا، ناۋات دەيدۇ، ناۋات دېگەن گەپ، مانا ئۇ ھېلىقى ئۆچكە دەيمىزغۇ، شۇنىڭ ئىچىدىكى ئۇرۇق. مانا شۇ ئۆرۈكنىڭ يا شاپتۇلنىڭ ئىچىدىكى ئۇرۇقچىنىڭ ئۆزىنى نېمە دەيدۇ؟ ناۋات دەيدۇ. شۇنىڭكى مىقدارىچىلىك بىر ئالتۇنغا بىر ئايالنى ئېپتىكەن. ئۇ قاۋۇلسا 5 مىسقال ئەتراپىدا ئىكەن بۇ. شۇ ۋاقىت ئۆزىدە. يا 5 مىسقال، يا 5 دىرھەم، ياكى 5 مىسقالمۇ ئالتۇننىڭكى مىقدارىدا شۇ ۋاقىت ئۆزىدە ئىشلەپ جىڭ بولمىغاندىكىن ناۋات دەپ ئاتىلىدىكەن. شۇنىڭغا، ئابدۇراھمان ئەۋف بىر ئايالنى توي قىلىپ ئېپتۇ مېھرى بېرىپ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ئۇرۇشىدىكى پارقىراپ يېڭى توي قىلغان مانا يىگىتنىڭكى پېشانىسى يۈز بىر يەردە پارقىراپ تۇرغانلىقىنى شۇ كۆردى. كۆرۈپ ئاندىن كېيىن ئۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلدى؟ ئۇنى سورىدى. بەشاشە دېگەن گەپ، چىراي ئوچۇق دېگەن گەپ، ئۇرۇش يېڭى توي قىلدى دېگەن گەپ. مانا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام سورىدى، نېمە ئۇ پېشانە بىر نەرسە، يېڭىدا بىر نەرسە قىلىپسا پارقىراپ تۇرغان دېگەندىن كېيىن دېدى ئابدۇراھمان، جەزمەن مەن ئالدىم مەن، مانا بىر ئايالنى بىر ئۇرۇقچىنىڭكى مىقدارىغىچىلىك، ئۇرۇقچىنىڭكى مىقدارىغىچىلىك بىر مېھرى بېرىپ بىر ئايالنى شۇ ئالدىم دېدى. ۋە قاتادە رىۋايەت قىلىپ، قاتادە ئەنەستىن شۇنداق دەپ جەزمەن ئابدۇراھمان ئەۋف ئالدى بىر ئايالنى، مانا ئالتۇندىن بولغان ئۇرۇقچىنىڭكى مىقدارىچىلىك، مانا مېھرى بېرىپ مۇشۇنداقچە ئالغانتى. دەيدۇ، دەيدۇ. يەنى دېمەك، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، مەھرىنىڭكى ئەڭ تۆۋىنى مۇشۇ 5 مىسقال ئالتۇن ياكى 5 دىرھەم كۈمۈش شۇ بولۇشى كېرەككەن، دېگەن نېمە چىقىدۇ؟ گەپ چىقىدۇ. ئىمام بۇخارىي بۇنىچۇ دەيدۇ. ئەمدى بىز باشقا ھەدىسكە ئاساسەن، بۇ ئاياللارغا بېرىدىغان بۇ تويلۇقنىڭكى نېمىسى كۈمۈش ھېسابىدىكى ئەڭ تۆۋەن نېمە؟ 10 دىرھەم. 35 گرام ئەتراپىدا كۈمۈش. ئەمدى بۇنى مۇشتاق بېرىڭ دېگەن مەجبۇر ئەمەس. ئەڭ تۆۋىنى شۇنى بېرىسىز. ئۇنىڭدىن يۇقىرى ئىككى تەرەپ كېلىشكەن بولسا، جىق بولامدۇ، ئاز بولامدۇ، ئەمما مانا 10 دىرھەم شەرئىينىڭ ھەققى. سىز بۇ 10 دىرھەمدىن تۆۋەن ھەرگىز چۈشۈرەلمەيسىز. يەنى قىز بالا ھېسسىيات تۇتۇپ كېتىپ، مەن تويلۇق ئالغۇزىمەن، مەن ئۆزۈم تەقدىم قىلدىم، بولمايدۇ. بولمايدۇ. ھېچ بولمىدى دېگەندە 10 دىرھەم نەرسىنى بېرىسىز، ئاندىن كېيىن سىز ئۇ ھالال بولىدۇ. توغرا نىكاھ شۇ بولىدۇ دېگەن گەپ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.